کم ترک پس کنیم ساعت نیست کم صدای صدای پس کنیمش کمتر Haykalça tuva haykalça. İş çok iyi. Haftar var. Hani? İyice de kovaz girer. خشاماده برادر از همه کسا خشاماده خودمانده تنکای تاجیکی و رمان برادران بولیس هر شدگه حرکت میکنیم و می نویسیم رقم ها را میگیریم 300 روبل نرخی کارت پریز ویگریش 1800 خویشمندو ما رمان برادران حرکت میکنیم co pak vzali večer? Oh, ki mor sar şida kayjon. Kim gel? Enturano. چرا نه حرکت بکنیم برادران می نویسین 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبل یا حرکت بکنیم برادران جان می نویسین رقم را میگیرین 300 روبل نرخ کرده 1800 بگیریش Salam aleyküm. Salam aleyküm. علیکم سلام چرا نه نه کسخ شما رو برای ما حرکت بکنیم می نویسین رقم را میگیرین چرا نه 300 روبل نرخ کرده بگیریش 1800 روبل Çi dersisin? Kilo. Çi dersisin? Ne konu? Çime göre kaldım. Abdullahi. Konu durum. Şu çime göre kaldım. هم قبل یک کار نیفته کار یافتیم یک پیش یا پچد رفتم خیلی اوکی مقصد بگیریش نمانده هذا اینجا ده شرط اگیر و پتا بانی بوجدم اون و حرکت میکنیم برادرای جان می نویسیم رقم را میگیریم 300 روبل نرخی کارت پریز ویگریش 1800 خویشمندو ما رحمت می نویسیم رقم را میگیریم
شروع نری حرکت میکنیم منویسیم رقم را میگیریم تکفیر همه صندوق دهیم خورد نکن و خورد نکی نمیشه مخیلی شده جا میفهم باندگان در گفتم شما ممنونمش معلومه که اون کی میکنه سه خیلی گفته بشه خب حرکت بکنه برادرای جان بنویسیم رقم را میگیریم 300 روبل نرخی کارتا پریز ویگریش 1800 روبل خوشبالوی ترینکای توجیکی ما عمل برادرها حرکت میکنیم مینویسیم رقم را میگیریم هشت نفره برادرها 8 نفره مینویسیم رقم را میگیریم 300 روبل نرخی کارتا پریز ویگریش 1800 خوشبالو ما عمل شروع نر برادرها حرکت میکنیم میفیره نو سردودگیم رقم را میگیریم برادرها تسرک مینویسیم که ولی کم ترودم جمع شده و دیگر رقم گیری خیلی میشه فقط دیگه سرقی ایشه اوش ایشه شروع نر میرسیم برادرها باب میدسید باب صفحه رو دافت کنیم شروع نر برادرها من میرسیم رقم را میگیریم 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبله سلام بلیت هسته علیکم سلام وکای وفا خوب بوزی ترینکای اکجون جمع رقم میفروشیم اکای جون 300 روبل نرخ یک رقم شد پریز 1800 خوش فهموشی مرحبا خب حرکت بکنیم برادرها بنویسیم رقم را میگیریم 300 روبل نرخ یک رقم پریز 1800 خوشمندو مرحبا برادرها نه حرکت بکنیم منویسیم شروع نر رقم خود نباشه
خب حرکت بکنیم برادرای جون بنویسیم رقم را بگیریم با نگاه کردن کارتا بود نمیشه 300 روبل نرخ یک رقم پریز 1800 خواهشمندم ما همه برادرها حرکت بکنیم بنویسیم رقم را میگیریم چرا نبنویسیم برادرها سلام علیکم علیکم سلام علیکم میرزا خوش آمدید خب حرکت بکنیم برادرای جان با نگاه کردن رقم بود نمیشه بنویسیم رقم را میگیریم 300 روبل نرخ یک رقم پریز 1800 خواهشمندم ما سلام علیکم هیچ کنه سایکو خب این فعلا نو ساعت مکان و شیروان جان اکای کی میرزا اکای و شیروان 3 و 4 3 و 7 خب اکای میرزا جان 3 و 4 اکای و شیروان میگیریم میگه خب رقم 7 یگان رقم دیگه بگیریم اکای جان 7 1 2 5 6 رقم 7 یک بجای رقم 3 و رقم 1 اکای جان بنویس خب بنویسیم خواهشمندم مرحمت 3 رقم دیگه اونو جمع رقم دیگه اکای میرزا گیره 3 رقم دیگه بنویسیم رقم را میگیریم خب 7 2 7 رقم 1 5 6 بمونه برادرها 1 5 6 خواهشمندم مرحمت 3 رقم دیگه خب چک را په هفته میگیریم بازی 9 ساعت دیگه برادرها مینویسیم بازی خریده میکنیم شش اکای صوبی جون شما اکای صوبی جون برادران لایک را فراموش نکنید لایک را یک بار میگذاریم اما کسا رقم 1 5 یا اون در رقم دیگه رقم 1 5 در رقم برادران می نویسیم 1 5 در رقم دیگه رقم 1 5 خواهشمندم مرحمت در رقم موندگی می نویسیم رقم را میگیریم نباشه اکای صوبی جون ها خب رقم 1 5 ما برادران در رقم دیگه می نویسیم بازی را خریده میکنیم در رقم موندگی رقم 1 5 خواهشمندم مرحمت سلام علیکم علیکم سلام اکای و جون بود خوش اومدی اکای جون برادران رقم 1 5 موندگی می نویسیم
این اکا و جیزو بودم و تمام پرش کرد. وارش علیکم سلام اکای شام نه اکای جین زود ناو افرا ساود ناو یکم دست اکای جو رقم یک پنج خولیه پنج هم اکای صوفی جون دیگه خب اکای صوفی جون خدا پنج شش میشه اکای جو یک پنج دا اکای جین زود گیریم یک پنج اکای جین زود اکای جین زود پافته اکای جین زود پول پافته اکای جون میریم یک خد موندگی اکای صوفی جون پنج شش اکای کی صوفی جون اکای جون ای بازی یا رقم دیگه کش نکنم اکای جون یک پنج اکای جین زود گرفتیم گیر گفته اگه یک پنج خوری گفتم ای بازی را خیلی کش بکنیم اکای جون خب رقم دو هفت اکای زود نوله ها شش سلامت همشه و شش سلامت صغیر 1206 بمانه بود اکای کمپین زباد دون به پرتر کرده را میکشید آمد؟ آمد خب کارتر را کشجال میگیرم برادرو تو چکی اکای کمپین زباد اومدن تقسیم بریم اکای میرزا دو هفت نالم اکای انوش سه چهار نالم اکای صبر جان شش کتونه سر داری اکای جیزا با یک پنج شش سر داری و برادران کدای میزنه که 13810 روبل اوشی شوا رقم یک مصطفی باروش هم کم کرده یک دو توز بودای رقم دو 10 تا سه 22 تا چهار 21 تا پنج 20 تا شش 10 تا در آخر هفت 10 تا برادران یکم دست یکم خود یا ورچه خوشرو رقم یک سه 22 و 22 این ورچه میره خب 900 روبلی وره برادران می نویسیم 2 4 5 6 7 5 گیاکه و جین زبود 5 میگیریم 300 پرتای رقم 2 4 6 7 برادران 2 4 6 7 خب رقم یک یکه و جین زبود 5 درو و یک 5 شد 3 یکه انوشه خب رقم 2 4 6 7 امونا برادران 7 یکه میرزاده رقم 2 4 6 3 رقم دیگه برادران 2 4 6 اکای میزون 900 پرتو اکای جون خب سه رقم دیگه موندگی برادران می نویسیم 2 4 6 خب واره گر میکنیم برادران 12 نفریم واره گر میکنیم خب گپی واره کت زنه کتگی دیگه برادران سه رقم دیگه 2 4 6 خب تو چکی اکای یک روی نمیتیم اکای میتیم شیوانی اکای جان اولی تلفون در اسم گیره میتیم دکا شیوانی که یک روی نمیتیم کلوچ والی سیر بیکار مگه ترکن میشه میتیم دکای جان شیوانی کلوچ جان داشته سه رقم برادران سه رقم سلام علیکم بچه‌ها علیکم سلام اکای پرویز جون خوش آمدی اکای جون
برای بالا بزن شادیسی از چویش کش یا تقا شادیسی هم سرده نحسادم خواهشمندوی ورده سه برادر سه رقم خوله ورده 2 4 5 2 4 6 رقم 2 4 6 برادر رو می نویسید چرا در خوشمن نباشه هم خدا بره اکه کیمو دا پول پارتو و جیدوگو خب بکشیم 4 نفر در یکم نفر اگر پاپوتی نویس میگیریمش پاپوتی هم کس من کد ماشین بارش میکنیم رقم 2 4 6 خوله 900 روبلی وره برادران 900 روبلی وره می نویسید خب 2 4 6 خیلی خیلی 2 4 6 نیست خب کارت را درش کلام میگیرم برادر جان یا هم کس نویس پاپوتی میگیریم پاپوتی ها خب چی کرد رو میزون خب بکشیم شکر میزون جان بکشیم شکر جان اکای و جینزون بود ما دا 300 روبل میپرتو اکای جان خواهشمندان است برادر سه رقم خولی ده تقسیم برمش اومد چک اومد 1 3 5 اومد اکای جان 7 1 3 5 7 اکه میزا هفت ورد باید نوله اکه همشیروان سید ورد بود نوله اکه واجیزا با 5 ورد بود یک دوار 600 روبله نوله برادر کدای میزنه 3200 بگیری شای خوب رقم 1 سر نکیم رقم 1 2 تو زده بود رقم 3 11 تا رقم 5 12 تا رقم 7 21 تا خب 1 با 22 اکای و جینزا بود باشه چوکای جون 3200 خب بر بازی 300 میریم خب 6 3 اکای صوبی جون خب 7 3 اکای میرزا جون 7 3 گرفت اگر 7 هسته 7 دو گرفتم اکای جون که 7 1 4 5 خب بنویسیم باردار رقم 1 4 5 مونا 6 3 اکای صوبی جون گرفت بعدی برم 70 نیست 20 نفریم برادر 20 نفریم در رقم را بنویسیم بازی خیلی نشه گپ بازی هست اکه جیزابون نویست کم اکای و جینزاباد کدام رقم گیریم 1 4 5 اکای پرویز 70 گیری رقم خودشون دیگه 7 دیگه اکای جون رقم 1 4 5 اونا برادر رو بنویسیم 1 4 5 ای نه ره فیروش کیم جدا ولی نه 600 پاتر 600 کی کیو اکای میرزا جون پول پاتر اکای جون ای افیت پیش که اکای جون اکای جون زود افیت پیش که چهار اکانو شیروان پول پارتومون رقم 1 5 اونا برادران در رقم دیگه بازی خیلی نمیکنیم در رقم دیگه اکه جیزابون پیش که بیاد یک پنجه که صبح جان 600 اکای جون زود فیلم خفای اکای جون 5 1 گرفتم اس ام اس رو قلم بخون اکای جون نویش اصلا پجامه نویش کی؟ نویش کفای 5 1 گرفتم چه کام اومده چه کام اومده
دانشنامه نخونم چی؟ خونکن شدی چه؟ اکای میرزا 2-7 نولم، اکای انوشیروان 4 کتی نولم، اکای صابرجان 6-3 300 داری، اکای اوجینزآباد 1-5 300. خب بریم برادر کدام میزنه کک 13800 دفستف کنیم برای 15. رقم 1 21 تا. رقم 2 21 تا. رقم 3 22 تا. رقم 4 10 تا. 5 11 تا. 6 7 10 تا. خب 3 با 22 اکای اکای صابرجان آش چاو اکای جان با 22 هفتاد کم طرق قفوه 1-5 هستای 72 اکای میرزا 7-3 اکای نه نمیشه کم اکای صابرجان 70 کیسه اکای میرزا جان 70 کیسه یا 7-4 گیرم 7-2 گیرم اکای جان رقم 3 را 70 کد اکای جان پول پاتون باکا 7-2 رقم 4 اکای همشیروان 4 پفتوری اکای جان بنویس که اکای میرزا جان بود پول اکای میرزا دی خالی که 7-2 اکای جان پفتور اکای همشیروان خب کی پلی پرده اکای میشه رو که اکای میرزا جان اکای همشیروان که اکای میرزا پل پرده مجنون سلام چانسم 300 روبل اکای مجنون 300 روبل پریز 1800 اکای اومد چی کشون استان خب کارت را کشیدم میگیرم تو چه که اکای انوشیروان کتی اکای میرزا آمدن ببر سیستم بر من اومده سر چک اومده سر روشن آفابا دفعه نشه شد چک اومده سر روشن اومده سر موریسم چک شد شد بیایید 4 بار 4 بار چک پرتفل گرفت خاموش تمام دوره اکای میرزا 7 نولم اکای انوشیروان 4 کتی نولم اکای صابرجان 6-3 اکنیم از داره اکای اوجینزآباد رقم 1-5-2-600 داره خب میریم برادرها کدام میزنه آشو شوه 1 32 تا 2 10 تا 3 20 تا 4 11 تا 5 31 تا 6 22 تا 7 20 تا خب 1 با 32 اکای اوجینزآباد آشو شوه اکای جان نه کسی دیگه خب 5 1 پفتورای پفتور اکای صابرجان 6-3
خب آخه اکای میرزا جان اکای میرزا شش سر پافتور کیسه اکای جان اکای کیرا گاب زن اکای سوبی جان اومد شایسته برای اکای مجنون اومد اکای جان خب کدا یک پنج هفته او چرا که برمونی سعی نمونم ولی برای ببین روز در پرتو یاد تو بگی تمام دیگه گرفته رقم 4 و 7 میمونه 4 اکای مجنون گفتن رقم 7 میمونه یا رقم 7 برادر یا رقم 7 تیسه خود کپی زدم چی یا خیال فکرم نیست نیست چرا که 7 بجای یک گیبره جون 7 بجای یک اکای اوجین زبوده یک هفتش رقم 1 خالی میمونه یک اکی نگیریم برادرها می نویسیم 1 اکای اوجین زبود رقم 1 تابله دگیریم 7 ده میگه اکای میرزا یک کده گیریم نمیشود چرا که مجموعه نمیسیم اما اینو چند سپرده 600 خب برادرها بازی اخیر نمیکنیم 7 اکای اوجین زبود دگیریم داخلم بگی پافتور خیر پافتور کی باشه هم رقم پافتور که 4 دقیقه که نیست اکای اوجین زبود رقم 1 تا اخیر گرفتیم پافتور که میگه اکای کی میرزا اکای میرزا 7 نولی اکای مجنون 4 دسته 300 داره اکای صابرجان رقم 6 3 900 داره اکای اوجینزاباد رقم 1 5 3 800 داره خب رقم 1 31 تا 2 20 تا 3 20 4 10 5 12 6 21 رقم 7 21 خب 1 با 31 اوش چمکای اوجین زاواد بود علیکم سلام اکای مونیس خوش آمد اکای جون خب پافتور 4 هستای پافتور 5 1 هستای پافتور و برادرها 20 نفر پافتور و ریسک پافتور هم می نویسیم پافتور اکای صابری جون هستای خب یا رقم 7 ده اکای میرزا پافتوری چخلی اکای جون بنویس یا 7 مون رقم 2 7 خوله برادرها می نویسیم 2 7 2 7 اکای پرسیان رقم 7 اکای مونیس رقم 10 اکای جون بگیرم رقم 2 همه اکای میرزا جون رقم 2 خوله برادرها 2 یکی نگیریم 2 اکای مونیس دا خب اکای مونیس خطی اکای پرسیان پول پاکی اکای جون میریم کارتنا میکشیم اکای صبح جون در گرفتن اکای جون اکای مونیس در گرفتیم مقصد کم در رقم گیریم تمام بازی کنن 20 نفر تماشا دارن چخله دارم خاطره در زمین توش میتیم با مو اکای مجنون اکای پرسیان
акаи маҷнун хати акаи пешчам пули парти бародаҷон картара мекашем. Хоб бозира хирик намекунем бародаро, бозира хирик намекунем. наоварем. Хоб да тақсим мебарам. Тамом акаи собиҷон. Пас ки боша. рақами чанд буд? рақами 7 холия бародаро. Кай, дунишёро чек так. бозанги рост ки утоқи корӣ. Кия? Айра. Хоб 7 акаи шервон. 7 акаи шервон гирифт, карта берейта патер акаи шервон. Кашдан мегирем карта акаи ҷон. Акаи ҷунзобод бозӣ хирик наша акаи ҷон, акаи шервон да гирифтем. Ба пеш. бозира хирик намекунем бародаро, гап гапи бозияй. Рафтем. омад чӣ кардиш? бародаро чеки ҳама омад, картара хун. Акай ҷинзобод 5,000 доре, акай маҷнун 4 катинолем, акай собри 600 доре, акай ануш 7 катинолем, акай мунис 2 катинолем. хоб бародаро кадоме мезанам 1800 оши шава 1 10та 2 10та 3 20та 4 21та 5 20 6 21 7 21. хоб бародаро як се рақама вара дорем. Жилан кадоме аста биём. рақами 4 6 7, рақами 1 2 3 5 900 рубли вара. 4 6 7. 121. хоб 121 рақами 6 21, рақами 7 21, рақами 4 21. хоб 5 1 вара дакай ҷонам хел. хоб 7 6 4 5 1 мегам. рақами 2 3 мемонад бародаро, 2 3 2 3 900 рубли вара, ду рақами дига вара овод мекунем. 2 3 акай маҷнун. 3 акаи маҷнун. Вара вара да акаи маҷнун, вара да боша, вара навис, я рақами 2 мемонад бародаро. Я рақами 2. ама инӯ буздур ава. кудора? 900 900 парти акаи маҷнун, рақами 2 холӣ мемонад бародаро, 2 якида гирем. 900 парто акай. акаи маҷнун 900 парто акаи ҷон. хоб я рақами 2 бародаро, рақами 2 я нафар менависем 900 рубли вара я. Я рақами дига. То чеки акай маҷнун маҷдад мекунем шеройна. Бародаро дора мегирем дегириш сози бад мешам. Дикати агалишка. дикати як акаи ҷинзобод дирақати як алиш кадем акаи ҷон. рақами 1 мемонад бародаро, як нафар барои рақами 1 менависем. Бегириш. ки бега? Акай сози. нарад бирем акаи собиҷон, рақами 1 акаи собӣ. омад? не? Акай не ҳулбе. Акай собиҷон 600 парто буд. не мегам. бегирем ишо нагирем акаи собиҷон, рақами 1 вара дагирем акаи ҷон. Агар як кавара да бигири акай 600 мудами парто. Агар яка бигири. نه قبل سکم خب این ها زود چند دبلگی ها می رواد. تشکیل هفت میسن وارا چند سم اکای محمد 900 روبل رقم 1 خولیه برادرو. خب کارتنا کشیدن میگم کدوم نویس کاپوتی میگیریمش بازی زرشکا نشوا برادرو، بازی زرشکا نشوا. کاپوتی میگیریمش رقم 1 در خواهشمند باشه بنویس
акай Парвиз хуш омадӣ акайҷон. Як акай Парвиз. Акай Парвизҷон пул парту акайҷон. Акай Парвиз мо да пул мепарта мерем. Акай Парвиз гиҷода мегардид ядама биёй. Ах хабар гиред. Кашидан гиред. Тамом акай Парвизҷон мекашим. ду тақсим мебаремш бародаро мерем. 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 7 Я навис киду. Ашу. Сбере ҷавон акайкета навистам мегирам. Так, стркало идам робим. Чо? Чи? Куҷои дар гирифт вала. Якни мазор омад биям шахона. Куҷои дар гирифт тут бромад. Ва ама хела дуд мебуроя бо. Хом. Акай Оҷизобод 2 5 варад ро 3 садоре акай Маҷнун 4 варад 3 ро адинолем акай Собир рақам 6 варад 300 доре акай Шервон рақам 7 варад 9 акай Парвиз акай варад 600 доре. Хоб бародаро кадой мезана вара се рақами 4,5 бигришай рақами 1 20 та. Рақами 2 10 та. Рақами 3 2 тузай. Рақами 4 22 таяй. Рақами 5 21 та. Рақами 6 20 та. И рақами 7 10 та. Бародаро я варачай дига 1300. Навис. Бишори вара буд кунем базара. 3 و 4 22 ба 22. Пажарник омад. Пажарник крески хуш омадед гу? Кия? Бабник. Наре биё. И бабник хуриш ҳолати сухтаро мефаҳма арӯз дек сухтага. Бугуш. Ба англиси пешвозгир. Welcome to Touch Poker. Иди охира акай бабниги шогирд бо шодича хел қати просто так ба ҳарфи забон гавна мезана. 2300 бародаро варай рақами 3 و 4 вара кадагиай 22 ба 22 бародарои ҷон 2300 менависем. Шигр акай ҷон. Эшос бабник фахандистай. 20 нафаре бародаро 2300 рубли вараяй. Рақами 3 و 4 ша? Нависи? Нависам нависи, добро нависи. Барабозои сахта нависи. 2300 бародаро 2300 вараяй. 22 нафарем бародаро 22 нафарем ягон майкора хабар мегирем. Хоб хоҳишмандо марҳамат. Oh, kari Gusay. Hello, my name is Babni Gusay. Nice to meet you, Babnik. Dă minute, diga maxim jdat bekliyorum. Хоб 2 минути ҷамъ мекунем бародаро кадоме дромад. Хоб наш мекунем вара 2 нафар намекашем бози 300 бози 300 айдаст наметием бародаро. Бози 300. Хоб хоҳишмандо бошад 10300 1 2 5 6 7 вара чанди 10300 акай расулов акай расулов 10300 акай ҷон 2 4 5 6 7 чанд бул мешавад ё чора 1 2 5 6 7 хоҳишмандои вара ҳастай бародаро менависем хоҳишмандои вара. хоб биё мерем ки 2300 вара
بکشیم میشه. خب برادران دو کاسه میکشیم. موزیر از اشکال میکنیم. خب رقم 3 و 4 واره کرده خب رنگی خوشمندای واره بازیگرای سخت نیست. میکشیم هر دشتر. بازی را دوام میتیم برادران. دو تقسیم 3 و 4 رقم 3 21 تا رقم 4 21 تا همین میگم من واره کنه و تا واره دیش که اگر اومایی سای چی بگیریمش؟ بابای بابلی وارد بگیریم دیگه اون رقم دو تقسیم درا بالای خطر چوکا یک سرش تا خود چوکا رقم 1 5 6 7 برادرو 2300 برای رقم 1 5 6 7 تمام اکای بام دیگه یک گم تا نموشه شهرهای 20 نفر 2 مینوتی که اجده بکنیم آدم در اومده یک خوب ورابوزون بنویسیم. خب رقم 1 5 6 7 برادران 4 رقم 2300 اوه همونجا یه خطا نپرته دیننگی بوری بابای بابنی خب میکشیم 3 نفر ده برادران بازی خیلی نشوه کارتا شویده ایتا پتهورای 2 3 4 2 3 4 خیلی ده خانش اکای بام دکتی 2300 خیلی بدونه که اکای مجموع 4 دورت بود نوله اکای صبر 3 دورت بود 300 داریم. خب برادران 6000 ویگل شای کدومی میزن آش شوه رقم 2 21 تا رقم 3 10 تا رقم 4 20 تا نگو 2 با 21 بابای بابنیک آش چوکای جون 6000 6000 نه اسکی مینوس که خارج شد 2600 بود 3000 مینوس که 3000 مونش خب 3 و 4 هستای خب اکای پرویز جون بسه برادر رو دنبادون ننویسی دنبادون 3 و 4 یکم اکای مجنون نویس خب دیگه اکای پرویز یک هست اکای جون یکم رقم دیگه گیر مجنون 3 و 4 خب اکای پرویز یک دو اکای اوجین زوبون 5 7 هست ایال آدمی که یکم نویسگی هم خب اکای جون واره شیدگی یه رقم 6 اکای پرویز اکای پرویز 6 میگم واره 3 و 4 گرفتم اکای جون 3 و 4 گرفتگی من یه رقم 6 موندگی رقم 6 کی نه اکای تاتر رقم 6 اکای صوبی جون 1 6 موندگی برادرها کی نگیریم 6 چخله بازی 6 اکای صبح جان روی 300 دلار نو میشم 6 اکای صوبی جون درفت 6 هم بوده بدونه که پول رو پاکه نه مجنون 3 و 4 3 و 4 بوده نو تا پول رو پاکه
акай маҷнун барои рақами 3 ва 4 пул мепартои акайҷон. боз рақам нагирифта. варакҷон гумш вара гирифтам, вара гуҷо. хоб варакҷо гум шуд. Акайҷон вара да бабник диромад рақами 2 кати ба 21 гирифт. Акайҷон тавом бабник. Акай ки 4 вара да буд 3 диромад, акай бабни кати рақами 2 диромад, рақами 2 ба 21 гирифт, ахиди дати да буд, ятиш 20. 21 камоми ка да сари ҳардии гирифт шуд. Барои аввай ҳозир худ рақамро пул мепартои. Пул мепартои дарш мейтар. рақами 3 ва 4 та гирим акай маҷнун. хоб 3 ахир буд акайҷон рақами 2 варара гирифт. 3-4 ахиди буд, акай 2 ба 21 гирифт, акай бабни. 4 холи 3 ра акай кида гирем? 3 ра рақами 3 ра кида гирем? Сера бабник дарафтем. Акай маҷнун пуле партои? 300 партои. Ҳа? 300. Ки? Маҷнун. Акай маҷнун 300 мепартои? хоб сера гирифтан акай парвиз айхед рақами 1 ди акайҷон, 5-7 акай оҷинзободай, 6 акай собирҷонай, 3 акай бабникай бародаро. Мерем картара мекашем. Камон. Ҳа? Камон. Биштар ба. Бия ҷо махм мехсам мегирам. Ястай. Пули иними маҷнун да, ҳамаша боварам. Ҳамаш ё пулура? Ҳамаш. Не, ҳамаш пул надорам, мақсад 0 ҳозир. Ҳозир 0 шуд, ё? хоб 1 2 3 4 5 6 7. Ина ҳозир 600 омад. 600 омада? Маса маҷнун. Мия? Ба айтагиш худ нависки ма дигар хенависам. акай оҷинзобод акай 5-7-2600 дори акай ҷон, акай маҷнун 4 кати 300 дори, акай собир 6 кати 0. хоби кияй 1 да акай парвиз 0. хоб акай бабник рақами 3400 дори акай ҷон. бародаро бабник рақами 3 ахтай хонду кадои мезана бародаро оши шава 1800. хоб 1 10 таяй, 2 30 таяй, рақами 3 21 та, 4 21 та, 5 10 та, 6 21 та, 7 21 та. хоб рақами 2 акай парвиз басита. хоб қалони кад гирифтан бародаро. пафторо менависем, бозира ханак намекунем бародаро. пафторо шамол бори менависем. Апрониш нависам. Апрониш навис. Баче кора вида гавзам идум. пафтор 1 2. хоб 5-7 пафторай. 1 2 акай парвиз. 5-7 пафторай, пафтор 4. акай бабник 3 пафторай. рақами 6. куркина биёҷа. рақами 6 кида гирем бародаро я нафар барои рақами 6. бабник рақамаш кунам. 1 2. Парвиз 1 2 ҳозир ака 1800 гирифтиша гирифтакам. Чӣ биёра ягон. ба 6 бабник. ягон чӣ дига дорад? Кайки гапшта надорем. Надорем гапшта чӣ конам? Сев шаш. Чор маҷнун.
پرویز 1800 دورا درست شد. یک صد شد. 36. من مجموع 4. کی؟ یک دو پرویز 1100 شد. بیش 2600 دورا مینوس شد. مجموع 9 میشه. بابنیک 3400 دورا 2800 شد. سلام علیکم برادران. علیکم سلام اکای حاجی اکبر خوش آمدی اکای جان هستیم جان. اکای پرویز جان رقم 1 داره اکای اورجی زوبا رقم 75 2000 روبل داره اکای بابنیک رقم 36 2800 داره اکای مجنون رقم 4 9 کسی میدانه 1800 شد. 1 20 تا 2 12 تا 3 10 تا رقم 4 2 توزای رقم 5 21 تای رقم 6 20 تای در آخر 7 10 تای. خب برادران 4 با 22 اوش چه اکای مجنون پفتورا می نویسیم برادران کدای پفتورا پالا برای پفتور میکنیم. پفتورا ریسکی می نویسیم برادران. خب 5 7 پفتورای اکای پرویز 1 میگه. خب پفتور 4 3 پفتورای اکای حاجی اکبر رقم 26 برادران 26 موندگی می نویسیم. رقم های خالی مبنیک 3 تا خشم میگه. دیام پس ایو رقم 26 اکای حاجی اکبر رقم 26 گیریم اکای جان. خب باب نیکت در کش کن. یا رقم 6 میمونم برادرها. یا رقم 6 رقم 6 اکی نگیریم برادرها. رقم 6 خالیه. رقم 6 یا رقم دیگه بازی را خنک نمیکنیم برادران. می نویسیم یا رقم دیگه موندگی رقم 6. رقم 6 در خوش معنی سر برادران می نویسیم. شش اکای میرزا بگی میگه. خب اکای میرزا جان پول پارتامو دا اکای جان تمام اکای جان کارت را کشیدن میگیم. خب میریم کارت را کشیدن میگیم تو چکی اکای دو تقسیم میبرم برادران. بیا که کتش من نویسم. سپاس موزی غردستان شاگردم اگه نبایی کردم اومد نمیشه اومد نولش 300 اکای پرویز جان رقم 1 روبل داره اکای اورجی زوبا رقم 5 7 1400 داره اکای بابنیک جان رقم 3 2 200 داره اکای منوچه مجنون جان رقم 4 1500 داره اکای میرزا جان رقم 6 9 رقم 1 21 تا 2 20 تا رقم 3 20 تا رقم 4 21 تا رقم 5 10 تا رقم 6 20 تا رقم 7 11 تا. خب برادرای ورچه داریم رقم 1 قطعی رقم 4 می نویسیم.
900 рубли вар. Рақами 1 қати рақами 4. Хоб 1 акай парвизай, 4 акай маҷнун аст. سه واره بابنیک. Хоб рақами пабник нега серамедрору менависем баро. Рақами 2 5 6 7 5 3. سه درو سه کی بود؟ Се пабник хелиш бу. Хоб. Акай оҷинзобод 7 акай мирзо. Акай оҷинзобод рақами 5 бигириш. خمس شش مون. Я рақами 6 мул, акай оҷинзобод пул партовод, акай ҷо 500 рубл. Я рақами 6 мул, агай 900 рубли варай бародаро. Акай мирзо 900 партовод. اوکی. خوشمند رقم شش هست. رقمی 6 برادران رقمی 6 خلیه بنویسید. ای ما میفهمم ولی برای میشه برای جون. کی؟ اکاو جیزا بود. میشه واقعا جون چی برای میشه با؟ 15 نفریم رقم شش خورده. رقم 6 ده هسته خویش ما. او کشانگیش کنیش پاپتی پولیش اسم کشان داریم. رقم 6 خویش ما داشتن 100 روبلی. بعد دیوار 7 بگی بعد دیوار برای ساشا جون. تمام اکه و جلبه بعدی وار اکه جون نمیدونم هفته او کاس سوای رکنم بگیرمش بعدی وار نیست. کشم نتره. دست خویش من رقمی 6 ده برادرو. میبرمش. درش. کشانگیش. تمام مدگی اکه جون. 6 قل فعلا. یک دو سه کارتای پوشیدم. اکه میرزا جون پول پرتامود اکه جون. پارت افتم میگه. تمام آدی داشت شکل شد بازی نام آده رکه جون. هنوز کار کنه. نه خانم میرم برادرو اکای پرویز رقم 1 دوار نبود 900 دوری اکای اوجینزاباد اکای 5 دیگه وار دوری 500 دیگه میپردو اکای جون اکای با میکسه وار دوری 1300 دوری اکای ماجون 4 دوار نبود یکین دوری اکای میرزا 7 وار دوری 0 برادر با هم پول بوری کدای میزنه 4000 باشه شما. رقم 1 20. رقم 2 10. رقم 3 22. رقم 4 10. رقم 5 11. رقم 7 برادرم 12. رقم 3 بابوی باب نیک باشه چواکای جون با 22 4000 دیگه. یک پرویز اگه خب اکای پرویز یک میگه
دو سه بابنیک هفت اکای اوجی اکبر دگی 7 акай оҷи акбар 1 акай парви 2 3 акай бабник хуб маҷнун пас гуфтай رقم 4 5 6 برادران 4 5 6 تمام اکای جان پس باشی فهمید یکنیم از آن دوری اکای جان نوی زبطه میپردم بودم рақами 4 5 6 хулия 4 5 6 ой бабник рақами 4 5 6 5 акай мирзо рақами 6 хулия бардор یه رقم دیگه رقم 6 рақами 6 да ҳастай хоҳишмон биги бадтарак мешава як карта мешава канҷон бадтарак рақами 6 хулия ҳастай хоҳишманди рақами 6 акай оҷинзобод куҷошти акам апай сафияҷон ва алайкум ассалом салому алайкум хуш омадӣ апаҷон شش 4 میگه اکای جان یه رقم 6 موندگی фиш қафои чи ама اکای اوجین زبود فیل قفای اکای جان шаша бигирим дакаҷон ва алайкум салом хуш омад зинда бош апай сафияҷон шокади афам آمد اکای جان اومدگی 1900 یه رقم 6 خولی اکای جان بگیریم و بازی خیلی نشوه برادرها بازی خنک نشوه چی میخوای میکنم این نریده صاحب شیست باره بگی دومود کلین دومود سوز کشم ها کفترم خب میبرمش برداره عزیز میکشم کفترم اکای پرویز رقم 1600 داری اکای اوجین زبود رقم 6100 داری اکای بام 234 4900 داری اکای امضا رقم 5 مینوس 300 مینوس 300 دی اکای جان اکای اوجی اکبر رقم 7600 داری خب کدام میزنه 1800 رو شوا رقم 1 21 رقم 2 20 رقم 3 10 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 با 21 گرفتش یک اکای پرویز اون شد چوکای جان انا به پای قدم اومد انا به پای قدم اومد رقم 1 با 21 گرفتش خب اکای اوجین زبود پافتور اکای پرویز پافتور اکای بابنیک پافتور
Акай Ҳоҷи Акбар берасем баробар канаи пафтурай. бобои бабник чора холӣ мекунӣ акай ҳоҷизобод бигирам. бобои бабник акай илёсидӣ хуш омадед акаҷон. ҳоли бесо пафтура як бургумта акай парвишандай рақами як. хуб акай ҳоҷи акбар 7 пафтурай. бале акай ифтихорҷон бале 6-4 акай илёсидӣ рақами 5 аки буд. рақами 5 Рақами 5 кати акай маҷнун буд кеса. ҳоҷи акбар бу Кемизо. Хоб рақами 2-3-5 бародаро 2-3-5 холия менависем 3-5 акай Мирзо акай Мирзорест ки мақсад кард акайҷон. рақами 2 холияй. Я рақами 2 мон. рақами 2 холияй. акай илёсҷон рақами 2 холия акаҷон. окей гап нест. Рақами 2 бародаро бозира хирна мекунем я рақами 2 менависем. Акай Илёсидӣ рақами 2 гирем. Да акай Илёсидӣ. Я акай Илёсидӣ пул партомода 2-3. Нав бедошу чи? Ҷиане. ҷианҷон бача сарта хатиам сафияи чи хизбуҳами кам тарак дер кади игаш мегирим бобои бабник игаш мегирим дар ту пулмул серану пулмул намепартоим Шида? бозӣ мекунад дар камсаи бега хасам хӯрда юзмада Сам хӯрда? хоб ки пул надорам. Акай Илёсидӣ пул пар. акай илёсҷон чек кунам партиён акаҷон картара мебурам мекашам. бале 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 тоҷик акай ифтихор тоҷик ҳабибҷон домод ва 8 гузашт брат акай медонем гап неста. хоб мебурамош бобои бабник 8-9 аз тарафи апай сафия падарка хирда брат. Карта тотем нишон дана барфош. ҳайло мекунӣ Акай Парвиз як кати 200 дори акай ҷон акай Ҷинҷобод 6-4 500 дори акай Илёс рақами 2 нолем акай хоб Мирзо рақами 3-5 нолем акай Ҳоҷи Акбар 7-300 дори. хоб кадом мезана 1800 уша рақами 1 21 рақами 2 11 рақами 3 22 рақами 4 10 рақами 5 22 рақами 6 10 рақами 7 20 бигӣ дега рақами 3 рақами 5 вара 22 ба 22 вара. Хоб 3-5 ҳар шав дорам. Окей. Акай Мирзо. Хоб рақами 3-5 акай Мирзо вара караги агар ягон нафар одам вара дуроя вараш мекунад дуроя 7 вара акай Ҳоҷи Акбар рафти. акай ифтихор чӣ гуфтеси акам тоҷикӣ гап десем ку ака. хоб 7 вара акай Ҳоҷи Акбар бобои бабник вара медрои 1-2-4-6 хира шуд акам хира дигир вара. Хоб баланд мекиша тамом акаҷон качеси 720 забумон акам качеси 720 забумон вара медрои бабник охи акай ифтихорҷон як бор ном та бибин чо мегӯ акаҷон худут ном таби ман намебинам худут ном таби ифтихор номон овнависагай Оне нав тоҷик мешофта пурси. акай Зарипов Абдураҳмон вара рафте
akajon 900 rubli medro akajon. Хикнеш, если как макам. Nako. Не балаки, назики балаки. Şu rafti. Не. 300 ama brajon ki. Tamam akajon. Bakın. Fahmidim akajon şuma Urunbek. Az şinosoyu şodam akajon. Xo'p. Ki gufta chor yakım akay ki girif akay Bablikjon, akay Zaripov Abdurahmon chora girif raqam 1 xolya. Chora ki bu? Кия. Чорвара бабли гуфтаги. O boluya Bablik abi akay ki neyse gel. Чор нависаги, чор чи нависаги. Чорвара нависам на Кур'ан бабли. Chora akay Bablik bize akajon. خب رقم 1 موندگی. بابلی رقم 1 اسکوات. Raqam 1 xolya akay Abdurahmon, raqam 1 varam 900 rubli. Hasay xo'ishmandi varam. Xo'ishmandi varam 900 rubli. خب 1.6 هستای خویشمندی وارا 1 اکای پرویز رقم 6 مو برادرو 900 روبلی وارا خب ازش کنگی 6 دقیقه پاپیتوان میگیریمش. رقم 6 خولیا کردن خویشمنده مرحمت وارا اکنه کی 400 دیگه می پارتای مودا. کی اوجیزو بود وای گفت که 300 وای میکنیم نگاه کنیم دیگه کاشون اصلا خب رقم 6 را برادرو بنویسید. 1 میلیون دیگه ماکسیموم جداد میکنیم. بکش. خب میبرمش باردارو میکشم بگیرش برو تموم خب اکای پرویز رقم 1 اول درواری 1200 دوری اکای جون اکای و گیمزومو رقم در اول درواری خب 400 دیگه باید مالا پارتوی. اکای بابنی رقم 4 اول دوری 4000 دوری خب اکای میرزا رقم 35 دوار نول اکای حجی اکبر رقم 7 اول درواری 300 دوری کدای میزنم برادرم 4500 باشش سومی تومار برو خب رقم 1 32 رقم 2 30 رقم 3 20 رقم 4 11 رقم 5 21 رقم 7 برادرم 11 رقم 1 با 32 اکای پرویز اوشو چواکای جون رقم 1 با 32 اوشو چا چورنی مازورو بول ویگرش کردی اکا جون باید میش خب رقم 1 اکای گابریز رقم 1 اکای پرویز 35 اکای میرزو جون گابریز هفت گیر اکای کی که 7 اکای حجی اکبر 2 اکای اوجینزو بود بابای باب نیک رقم 6 شورا بگیرم رسکا بنویس باباش رسکا خیلی داغوز نکن کارا سریوز باش بگی رقم 6 و 4 مشکی وقتی رقم میده سیاه جای میشه هست بچی خالا بود چی داشتی ردای مرد خب درم بگیریم اکای اوجینزو بود 2 اختا اکای اوجینزو بود رقم 6 و 4 بود 6 و 4 خوله باردار رقم 6 و 4 خوله اکای میرزا پول پارتا مودا
خب 300 روبل اکای الیاس 300 روبل اکای جون رقم 64 خولیه اکای اوجین زوبود 6 پشک 6 پشک اکای اوجین زوبود 1600 پرت 1000 روبل پرت اومده اکای جون اکای الیاس جون یک کارت 300 روبل ویگریش 80 روبل کجا میره اکای صفیا رقم 4 خولیه هست خو ایشمان رقم 4 خواهشمند رقم 4 است تمام افا جون تمام چرا بگیرم اکا رقم 4 بگیرم اکا الیاس یا رقم 4 خالی مونده اکا جون رقم 4 بگیرم تمام اکا جون چک تا پارتو کارتا را میکشم اکا بولو دا نومر زاکتی که اگه کارتا با نومی معروف میبرو اکا جون الیاس علیکم سلام اکای بابا جون خوش آمدی اکای جون اکا بابا جون و علیکم السلام سلام علیکم مرا راه نمی بیجون اومد نه بیا بود اکا بابا جون خوش آمدی اکا جون اومد برات 1900 بله اکای اوجین زوبود اومد اکای جون اکای بابا جون رقم 4 خولیه بگیریم بود اکا جون اکای رقم 4 شگر اکای بابا جون ایشو پرسیم بگی شا بابا جون بگیرم 4 اکای بابا جون افتی نمبر 1 خالی پارتوش برام حسابی تنفی ادامه ها جا فلا پارتو میگم غلط خواه جوری جبرو چند تا دارم رس کیفی بدرو بودی تو خب بس پارتو می پارتو اکای بابا جون من بشینم اکتی اجازه کلا می پارتو اکتی راونو کارتا را میکشم تیار میکنم اکای جون میبینی که تاپا تیار هوی میکنم چی گفتی اکا خب میبرمش باردارم شیر چوغر اکای بابا جون همین درو اومده افیک بنویس که من همین جایم کارتا را هوی کنم اکا اوکی نویسم سلام جو های اکای صدری و علیکم بر سلام سلام علیکم خوش آمدی اکا جون حوضی میشود جو اکا جون حوضی نجای خولی میشود اکا جون خوش آمدی اکا اکای بابا جون اومدی های بگو کارتا را هوی کنم اکا یک های بابا جون باید تو پرده دوان کرد تمام رفتیم خب یا اعلانش که شد چه؟ اکای پرویز یک کت 5400 داری اکای حاجی اکبر 7 کت نالی اکای میرزا
35 کرد 0 اکای اوجینزوباد 26 کرد 900 داری اکای بابا جان رقم 4 کتی 900 داری آخر کدام میزنه 1800 اوشا رقم 1 11 رقم 2 12 رقم 3 10 رقم 4 21 رقم 5 21 رقم 6 21 رقم 7 20 خب رقم 4 5 6 برادرو واره 21 قطعی رقم 4 5 6 واره ده برادرو 21 اکای اوجینزوباد اکای میرزا اکای بابا جان ورده اشماکان چی گپ تا جون تنجی بابای باب نگی نه واره شد برات بیا اکای باب نیک وره رقم 1 2 3 7 خولیای دو واره اکای اوجینزوباد رقم 1 3 7 کدام واره نمیدرو مقصد رقمشون پس بنویسن که فروشیمش 3 4 5 تا بیا 4 اکای غیرت جون سلام علیکم خوش آمدی اکای جون دو اکای کی درو وار کارتش اکای جون 4 5 6 بدم رقم 1 3 7 خولیای 1 اکای رقم 1 رقم 1 پرویز اکای پرویز 1 در نمیدرو اکای جون پس بنویس اکای غیرت بتم اکای جون واردا جان من نستم میگم ما پس موتا داونو پس کیم بو بهمی سلام خب یکا گرفتم اکای غیرت جون سر اکای میرزو دا گرفتم اکای حاجی اکبر 900 دو مایگای مدروی وارا رقم 7 دا کی اکای میرزا جان 7 وره اکای که دستش پس کرد اکای میرزا جان حاجی اکبر درو واردش 7 مودم جای بعد رو واردش اکای میرزا را گفته تمام اکای میرزو جون رقم 3 خولیای برادرو کی مدرو سر من نرسه برادران پرچاوت چونه مردم بی 100% اکای میرزو جون یگان جوی وایش نیست اکای جون همش توغری اکای جون رقم 3 دا کی مدرو وارم 100 روبلی تروما تمام اکای پرویز جون 3 را داخل گرفتیم اکای جون همه پولورا چند پول اکای صدری خود 300 روبل ویگریش 1800 روبل حاجی اکای جون وارا رفتیستن اون یا بشی نداره کجا گرفتی؟ این اخره و خالی بود یا رقم دیگر که دوار رقم چند؟ 3 7 5 2 4 7 اکای حاجی اکبر های 7 اوکی جای یک اکای غیرت رو وار پارکون با من نمیدونم بین اکای غیرت رو وار نه ها حالا بیدوشو هم بیدوشو کی بیو جبه با اون بریم یک بالا یا خیلی چو یک خانم شد تمام اتوش تمام ایلونش کنه حالا گی بیوش همجا اکای پرویز رقم سه را ورد رو ورد یکم چورنی تداری اکای اوجی اکبر رفتم ورد درو ورد نوله اکای میرزا جون رقم 5 ورد دابد نوله اکای اوجی زبود 6 ورد دابد درو ورد یکا جون نوله اکای میرزا جون 4 ورد دابد نول 900 داری اکای غیرت چو یکم ورد رو ورد یکم اکای صدری جان اوجه کلام پول پرشنگی اکای جان بعدی بار اگر رقم گرفتن خواهی میتونی بگیری اکای جان فقط ریسک اگر اسپید کنی بگیری شانس چانس میشه چورنی مدار کدام میدم رقم 1 11 رقم 2 11 رقم 3 21 رقم 4 20 رقم 5 سه تولد رقم 6 21 رقم 7 20 رقم 5 با سه تولد ترینکا شد کیا میرزا جون اکای میرزا جون اوش چاوت چورنی مازورو بولا اکای جون پرویز جون یک نمیسته یکم بورا بودی 6 ساعت اوجی زبون نسبت اکای پرویز خب تو نویستم بگی من میگیرم خب رقم 1 اکای پرویز 6 اکای اوجی زبود 7 اکای حاجی اکبر
خب با کی اینجا 3 و 5 اکای بابا جان 3 را گرفته акай бобоҷон рақами сера баъди вара пафтор намеша акаҷон баъди вара бози айнол меша рақами 5 дахил гирифтум дура акай ғайра да гирифтум من میگم بچه پول پارته акай ҳоҷи ғолибҷон акай ғайра дура гирифтум акаҷон 4 акай ки ҳоҷи ғолибҷон акай ғолибҷон да бигир хушомади акай ғолибҷон калона поли пуршуд бародаро акай ғайра ду айхта дура дахил гирифтагим акай بابا جان دا چند گرفته؟ кида بابا جان دا 7 не бобоҷон 5 хули растага 5 خونده мирзо бобоҷон а мирзо наи چی؟ میرزا آزمه میرزا رقم ندارم 5 акай мирзоя میرزا یا بابا جان 5 акай мирзо да нарасид рақам اکه میرزا دا نرسید акай мирзо да нарасид چورا اکه حاجی گرفتگه اکه چورا اکه جان чӣ хали шуд акай ки ҷон акай оҷизобод чӣ хали шуд акаҷон 6 сера ахта 6 сера акай ки آه های من از میخونم همش بعد 6 сера ахта акай ки ҷон حاجی چند بود چورا ки حاجی оҷи ғолибҷон а чор چه حاضر اکنو میخونم нисад мегоҳома نحسد غالب جان پرتو я эълон ки мардум бинам вайшуна از من اعلام میکنم برادر هم میبینیم چون ساعت پرتفته не акай кадоме ки мақсад акай оҷизобод мо да фарқ надора акаҷон кадоме ки пеш менависа мақсад сира дар рақама мегирем ша акаҷон اکه کی مودا پول پرتو اکه مودا اکه اوجینزوبو پول میپرتوی پول نپرتو اگه اکه эфир даем эфир даем кабда ти саб اکه кабда ти ман да оз медам اکه کی مودا پول پرتو اوجینزوبو اکه جانی من پول میپرتو не اکه додагиам акай ки ҷон бобоҷон мақсад 4000 داشت ки کی بابنی бинух дафтарта мақсад ҳамҷа кадоме ки якум нависага гирифтагим ҳамҷад акай парвиз якум нависага 6 сера акай оҷизобод нависага ҳоли акай ки ҷон бобоҷон мешавад акай холи акаҷон биё хастис када пора бо мака ки акай оҷизобод хаме партиявад буди ҳемада нарасид ако рақам баъди бара рақами 5 ай ки ая اکه میجون هست акай мирзоя рақами 5 ай ҳами ая акай 5 5 اکه بابا جانم از من همه شبه خونم همه براد е я борак бихона валам рақам اکه پرویز رقم 1 اکه حاجی اکبر رقم 7 اکه حاجی زبا رقم 6 سر اکه بابا جان رقم 5 اکه غیرچو رقم 10 اکه حاجی رقم 4 حاجی کرد ин аполи элонушкад ки акай ки мепартия оҷизобод мепартия ба якум дукон мегира ба якум мепартия مینوس خواهم ҳо минус шуд ҳо مینوس 6 ҳоли ин акай мирзоҷон мешавад ҷои холи акаҷон не ҳеҷ кас шуморо мақсад баъди вара бозӣ айнолайку акаҷон ایش کرده بازی نبرو اکه ما آن با دلش بازی زور میشه بعد این وره баъд ҳами вара хитон медонем ки қонуну қоида бозӣ айнола акаҷон бихон برادرو خوش رو گوش می اکه پرویز 1400 داری اکه اوجی اکبر 7600 داری اکه اوجینزاباد رقم 63 خیلی خودت میدونی اکه بابا جان رقم 5600 داری اکه غیرچو رقم 2600 داری اکه اوجی رقم 4600 داری акай мирзоҷон чанд мула اکه میزدر جان چورنی مزاش مونده ампул шаққиф ку ба ҳавай хуб рақами 1 кадом мезана 1800 рақами 1 10 рақами 2 11 рақами 3 22 рақами 4 11 рақами 5 10 рақами 6 чор ахта акай ки ҳоҷӣ
اوجی اکا اوجی چهار اختا خواندم شکر 21 4 اخته اکا جون حاجی خون کو اکا رقم 7 11 رقم 3 با 22 سه اکای اوجی زوبا 6 سه اکای اوجی زوبا پفتارو فقط پفتارو برادرو کدام پفتور پفتور کدام پسته پس سه وقت اکای میرزا جان حال خود نه نویس اکم آزی آدمای پفتور ولی برای رجده اکم آزی مقصد آدمای پفتور نویسه حالی هم جاو که پس بنویس اکا جون میگیرم تا ریس کده خودت میگیرم 7 اکای غیرت رقم 2 پفتور یک گاب نیست زنده باشین اکای میرزا جون هم میفهمین حضور رحمت خب اکای حاجی غالب جون پفتور اکای حاجی پفتور چورا گرفت شد اوه 4 پفتور خب رقم 1 3 اکای اوجی زوبود پفتور اکا جون 5 6 3 پفتور اکا باید دیگه باید پفتور میکنم اکای میرزا جان پفتور رقم پنجش یادم کیه یک اکای تبریز اکای پرویز جون پفتور اکا جون برادران التماس هم پفتور رو رکن تحت استرک نرسه این برادر دیگه درشه اخیب شما جده دارم اکای پرویز جون پفتور اکا جون پفتور گیشن پفتور گیشن هم بگی شکه میره اکای پرویز رقم 1 خود دا گرفتیم اکا یک پول نمی پرد تکم بشید خیلی کی؟ از اون میرسد دوست کی؟ کی آخه آجین زوبات بگیرش از گرفت هیچ گم ندارم 3 وقت بشه سوک 3 وقت 600 300 فروی بیوی میبرمش بردارم میکشم کارترا اکای اوجی زوبود فکرش خودت بودی اکای جون با 1800 پفت ها 1800 ها اگر مستر پرتاف فکرش خودت بودی اکای جون با پارتوفتی خیلی هیچ نمیکنه یا اینم چشکه یک مینو دکم شدی چه اینم چشکه خیلی بیو رو خی هی اکای پرویز رقم 1,900 پفتور گرفتگی مدکم اکای حاجی اکبر رقم 7,300 دوری اکای حاجی زوبا 600 دوری مزار دوری اکای اکای بابا جان رقم 5,300 دوری اکای غیرچو دکت 300 دوری اکای حاجی 4,300 حاجی بالا خب کدام میزنه 1800 اوشا رقم 1 31 رقم 2 11 رقم 3 11 رقم 4 22 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 رقم 1 با 31 از من نگرفتیمش نمیزدم رقم 1 با 31 اکای پرویز اکای پرویز جون با 31 گرفتیش اکای جون حاجی چرا ای شدی چرا راست میگه اکای پرویز در نگرفتی پفتور کدام بگیره همه پفتور باشه پفتور ها پفتورا کارتر از من دبوش چی سبب سرتی بهتره این نال بشه نال بشه بشه نال بشه پفتور اکای قدر چون از خود دار نم سبزی من پفتور گرفتم شد بزه بیان میشه بسم الله ای تاتی همین باید خودش بگیرم بگیرم کم کاملا خورم یک چیز تو ما بگو ممکنه گفتن گیره کنم چیزی محفوله گفتن گیره کنم نره رانده سرکن خب میبرمش باردارم الان که شدی چه؟ اکر پرویز رقم 1 500 دوری برادران دیگر رقم خانم هوا پفتوره اکر اوجی اکبر نولم اکر اوجی زابود 1900 دوری اکر بابا جان نولم اکر غیرچان نولم اکر اوجی نولم خب کدام میزنه 1800 اوشا رقم 1 22 رقم 2
20 رقم 3 10 رقم 4 10 رقم 5 11 رقم 6 21 رقم 7 برادران نکنیسته 21 رقم 1 با 22 بیا خیلی سوش کنیم اکای پرویز جان باشه چوا با 22 گرفتی اکای جان نه مکبرا شدی چه دینا گفت از همه تا آخر از نه تو شدی چه تشتی ما تا آخر بزن کت شد همه پفتور باشد کشیدن میگیرم نگاه نمیکنم و ایالا میگم که کی پول بپرده اکای بابا جان پول پرده اکای غیرچو پول پرده اکای او جنگل پول پرده 3 بار پول کارت را اینی شنه صد اومد بیا برادرها پولو رو همه پرتن دلش میریم 6-3 حاضر به حاضر بکی اکای بابا جان اومد یا حلقه تر کنیم ها میشه بهترین است 1900 کی باشه 3 بار برم ها میبرم همتونی که 3 بار با چه 6 بار میبرم نه تمام اکای که جان حاجی اکبر همین حاجی غلیب جان 3 بار باشه اکا جان 3 بار میبرم این پفتار نیستن پفتور نه نه چون پفتار نیستن با فکرم اکای غلیب جان پفتوری نه رفستگی اکا رقم 4 یعنی خولیا رقم 1 دیونا ممکن بعدی بار کارتر آلیش میکنم اکا جان بعدی بار کارتر آلیش میکنم رقم چند رقم 4 خولیا برادرم چون که رفته سنگل آخه غیرت دیو رقم 4 خولیا پول ندارم کسی نور همش نور بود 4 اکای با بجون دا بگی چون رو بگم میشه 600 شما باز بسته من همه کی کاری 300 یا خولی نمیشه نه خولی شد که اکا جون 2 منوت دیگه توقعات اکا جون میشن نه خولی شد چند بار ایلون کردم اکا چند بار ایلون کردم خب میبرمش بردارم نخونم چه اگر پرویز یک کتی 6600 داره اکا و جا 600 داره اکا و 1300 داره اکا با بجام 5600 داره اکا غیرت شده 600 داره خب کدام میزنه 1800 اوشا رقم 1 11 رقم 2 رقم 1 12 بخشش رقم 2 11 رقم 1 12 بردارم رقم 3 11 رقم 4 10 رقم 5 10 رقم 6 21 رقم 7 20 رقم 6 با 21 اکای اوجینزآباد اکای مو اکای اوجینزآباد 1800 روبل اکا جون اوشو چو اینا دیدی خیلی بسیدم تفتار بابا جان هفت پفتور خیرات هفت یک پفتار یک اکای غیرت چه پفتار پفتور که باشه از اون 800 3100 که فوریه مکه میزنه باشه خب میبریمش بردارم 5 پرتو کی با 5 هست
من اول خمو با میپردم اکای پرویز 6300 داره اکای اوجی اکبر 300 داره اکای اوجی زابا 2.5 داره اکای بابا جان نالم اکای غرچو 300 داره خب کم میزنه 1800 شوا رقم 1 10 رقم 2 21 رقم 3 22 رقم 4 21 رقم 5 10 رقم 6 21 رقم 7 11 خب ارجنو اکای غیرجون قریب رقم 3 با 22 قریب زدنی بده ایش ششش گفته سش خفانه شما با سش زن رقم 3 که؟ اکای اوجی زوبود ایگاش هم خودت گرفتی اکای جون 1800 اوشت چاو اکا یا لایکندول یا خبر لایکندول یا اکای پردس خود دامه پرتر هفت پافتور اکای غیرچو پافتور اکای اوجی زوبود پافتور اکای آیاک سه دفاری ساسید بود که اکا جون ساسید بود اکا بگونا نبود یک پافتور هایم یک پافتور دید اکای بابا جان پافتور های پول پافتور اکای بابا جون می پرتر اکای بابا جون بانک خوله اکای جون بخیر خدمت نشکفیم خزینه را خود که اکا می برومش باردارم 1 2 3 4 5 ایلوک شد چه؟ دیوونم که می پرته اکای بابا جون اکای پرویز یک کتی شش سنگه داره اکای اوجی اکبر 7 کتی نالم اکای اوجی زابود 6 3 3 و 700 داره اکای بابا جان خودت میدونی اکای غیرت شد کتی نالم خب بردار عزیز کدوم میزنه 1800 رقم 1 11 رقم 2 اکای غیرت جون ای بچه 10 اکا جون رقم 3 21 رقم 4 22 رقم 5 21 رقم 6 21 رقم سیمیورکا رقم 7 کنشنی 10 رقم 4 با 22 این داره نمی پرفتم بشید خواهی پرتفتی اکای بابا جان ماشو چما اکای بابا جون 1800 روبل ساری کیف کو برا اکای جون پولم نمی پرسی میشد اکای جون چند سو پرسی 600 خب اکای اوجی زوبود پافتور اکای اوجی اکبر پافتور اکای بابا جون ویگرش خیلی بودی اکای جون دو مرته یک غیرت ها اکای خچون چیزی بگن اکای غیرت مقصد اکای غیرت چیزی بگو کاری چی میشه باشم حالا بدا پول پرته یا مادم میدونی که پول میپرده اکا کی؟ اکای غیرت اکای اوجی اکبر همش پافتوره نو خیلی راجع کارتر سه تقسیم کن تمام اکا جون بس پرابلم چی خیلی شما در وقت خواه اکای پرویز 5000 پرت افتمد رفت خب که باید کسون پرتر اکای اوجی اکبر اکای غیرت چون اکای حاجی اکبر اکای غیرت شو سون پرتر غیرت چون 600 خب گب نیست اکای غیرت جون بیز و پروز تو کدی اما اکای ما پولو اکای کی ما گیزدم اکای خواهی شما اکای حاجی حاجی اکبر نیش میکنم برا گاب نیست اکای ما دیار رخم که؟ کی گفته سر یک هبیو بودیم میشه کی ندورا؟ نه اکای حاجی اکبر گفته سر چی بگم؟ نه ای غیره چون مثلا 600 پاتون دیگه ندارم همه گفته سر این هم نقصد اکای کیو ما به فرجوا همه دوران رفتیم اکای کی پرتر حاجی اکبر؟ 700 میلیون 300 میلیون کم
ایش میدویه 1249 از نام خونم. خب میبرمش برادران. یک این از سه تقسیم اکا و جنزو بود. چی خلکی شما در مخونه اعلام شدی چه؟ اکای پرویز یک کدی 700 روبل داره، اکای اوجی اکبر 7600 داره، اکای اوجی زوبود 300 داره، اکای بابا جان 1200 داره، اکای غیرچار 300 روبل داره. چی؟ یک جون باشه. چک یک جون. نفهمیدم ایو. خب کدام میزنه 1800 رقم 1 21 رقم 2 11 رقم 3 10 رقم 4 10 رقم 5 21 رقم 6 30 رقم 7 21 رقم 6 و 30 آشید شود. که اکا اوجیزو چی با سه جو میبری؟ تو گفته سی اکای دو جو بوده. اکای غیره جون مقصد اگر که شما با من مونه اکای جون مقصد کارتکش ما اکای جون اکای کی بود غیره شما جون ما با این خودم بازی میکنم مقصد دو بار بریده رفتن میگیرم یک کس میگه سه بار ببر یک کس میگه 4 بار ببر من نمیفهمم اکای خب کارتا را علیش میکنم بردارم یک جو باشه من تمام اکای جون یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده 11 12 13 14 15 16 20 21 هفتاد بود. کی؟ اکای غیرچار. هفتاد من میدونم اکای جون مقصد هر جدا هر خی بوزی هست جایی که من بازی کردم اکا همین قصو میدونم که اکای جون آئی همین یک بار زیاد نمیبرن مقصد هر جدا هر خیر بوده اکای جون اینا کارتا را شویدم باردارو با پیش براد سی خطی زنده باشی اکای جون شد شود پودرا میبرمش اکای اوجی زوبود 100 داره، اکای اوجی اکبر 300 داره، اکای پرویز 400 داره، اکای بوبو 600 داره، اکای غیره 900. خب رقم 1 کدام میزنه 1804 رقم 1 10 رقم 2 21 رقم 3 22 رقم 4 22 رقم 5 10 رقم 6 20 رقم 7 20 خب برادر عزیز رقم 3 و 4 22 با 22 وره های 22 با 22 وره های رقم 3 و 4 خب باپه ما کودکی ما درخت تمام اکای جون دو ایستا دما خا اکای جون هر کس هر خیر بازی میکنه مقصد انا کشین میستوری که مگر تو سارا نخوردم بازی جاماس کنم ها سه و 4 خویش ما دیوار 7 واره اکای کی حجی اکبر 5 واره اکای اوجی زوبود خب اکای غیرچو درامه درو دیوار دا اکای 7 واره مودا مدل چانس میپاسه اگانی 600 روبل اکای حجی اکبر 600 روبل دیگه پارت نکرد کی دو واره رو ما خدمت میدونم نه ما ما دو واره خدمت میگیریم مثلا پارت اکام واره برادر خویشمان دیواره نه 100 روبلی 100 اومد اکای تمام اکای غیرت جون رقم 2 درست نه نوبت پول پارت گیر ما اکای غیرت جون درا گیر ما برادر رقم 1 و 6 کی میدرو اکای پرویز جون نمیدرو همین بازی با وار از این دورا خب تمام یک وار اکای شش کی بده 6 کیو جوجو سر 5 رو میکنم سش مراده 5 کی بده ها 5 کی بده 5
5 акай бубу буд акай бубу 4 то қадам оған 4 бо ҳамон вара шифамо рақами 6 да бародаро ҳастай хоҳишманди вара не 100 рубли веган кохи дарахта баргиш осмона офтобуш трика ҳами вараш демекам чӣ гуфтам чи шашки бахшиш 5 паска шашки ҳа ҳамон акайҷон рақами 5 холияй бародаро рақами 5 холияй рақами 5 да медро ягон кас варан 100 рубли зинда бош акай 5 абиги риск тамом акайҷон акай кияй акай мирзоҷон ҳамин варара ман мебурам ош шава акайҷон ин акайҷон карта ина акайҷон як мешурумуш мақсад рисқи кадом мебошад чорани ду 600 шамана ман тура гуфтам савз накарда не савз ина сакара то самай савз мо таклат меса чун кат хамара окей таклат меса кала қатикото я ракат мекинем бародаро баъд ай музи мегирем агар бара нашава бара шавад дарш бо рақамо рафта мекинем бо баъди бара бо бара мешавад то сар бара мезанем хонуш акай илон чашк шудиша акай оҷинзобод сед бара даби 6 боварди 400 дори акай оҷакбар 7 бара дровари 300 дори акай бобоҷон рақам 4 бара даби 600 дори акай ғайратшоҳ дира бара дроварди нолем акай мирзоҷон 5 ва бара дроварди 3600 мешавад хуб чанд сума бигириш бигириш пиршо дорши дира рақам бидан 5400 рақами 1 20 рақами 2 20 рақами 3 30 рақами 4 20 рақами 5 21 рақами 6 22 рақами 7 11 рақами 3 ба 30 бародаро наре кай акай оҷинзобод кунаги одали ки ба паф акай оҷинзобод 36 акай оҷинзобод бо ҳар 6 намеза палмо 6 намеза 5400 акайҷон ош шава зинда боши барои дастгиритон акай баъди вара бози айнол ай метонед рақамотона гирифтан гирем биё габзама гирифтан гирем рақам дукилай акай ғайратшо пафтон намешад нанавист пафтон акай мирзод дра гирифтум буд акай ғайратшо пафтон намешад 6 акай оҷинзобод будру бизан чанд 6 акай оҷинзобод 6 акай оҷинзобод 4 5 акай бобоҷон 4 5 акай бобоҷон як ҳами 7 акай оҷакбар рақам 1 акай парвиҷон медрой 36 любой человек вози ланкрузе дома бахшиш 2100 акай парвиз омада кун рақам як агиф он кас бахшиш не акай ки акай ғайратшо рақам 1 мегирам рақам 1 акай ғайратшо мегирам дакам нарасид акай мирзоҷон худат рақам дори 1 акай парвиҷон 1 мегирам акай ғайратшо омадага кида бигирем яка акай парвиз да акай парвиҷон ҳамо рақамот борасид рақам якт бо худ дарасид акаҷон 36 7 бобо 4 5 ғайрат дирада акай ғайрат додем дира ғайрат о 600 пахтага дадизе дира акай 600 пахтага 2100 пахтага мона гирам я пешима илтимо
همه گیرم رو پیشمان همه سون دورا یک تا یک پاریز در رسیده ها یک دو سه چهار پنج شش هفت بره خب برداره عزیز میبرمش میکشم کارتره کم تا کمیتر خون شوجه تیزم تلفن در پیش من خونده استم مال تلفن تا اسم ما خونم خانم شکن اکه اوجینزا بود 36,800 داری اکه حاجی اکبر 7 کتی نالی اکه پرویز 1 کتی 200 داری اکه بابا 4 ناله و اکه غیرت رقم 300 داری اکه تدام بزنه و شوار خب رقم یک سرش میکنیم اکای پرویزون رقم 1 11 رقم 2 21 رقم 3 12 رقم 4 10 رقم 5 11 رقم 6 20 رقم 7 10 رقم 2 با 21 آشه چوا کی خیلی توی اجازه خیلی برداشت اکای غیرت کردی اکا جون با 21 گرفتی اکای جون 1800 شو اکا اکای پرویز پافتور اکای اوجیزوبود پافتور اکای غیرت اوش پافتور اکا جون که غیرت دو کسی ای اورا نره پس اوچه نه من ارسیدم ریسپشنشون تعریف کرد خب اکای بابا جون پاس هم اکا 20 رقمو پاس 4 5 7 پس اکای میرزا جون همه جای اکا جون رقم 2 3 و 6 خب رقم 1 اکا 4 5 7 هم همین 4 5 7 اکه پرویز خوش میتونه 7 اکای پرویز یکم این اکای کی جون اکای میرزا جون رقم 5 4 گیرمود هر دو شگرفتمود اکا میشوا 4 5 ها 4 5 اکه میرزا اختای به است بس میریم 4 و 5 ای خود دا گرفتم اکا ای خودت میشوا اکا جون من میشه هو تمام اکای جون 4 و 5 اختای بودره ما نمیکم اکای جون به پریتند او شما سخان کنه اکا فخر اخیزم اکا نیستم نه زده اکام خوش شود یا اکای که غیرت زد میره بیا اعلام شدی شا اکا حاجی زبا 3 6 4 ببرمش 600 دوری اکای حاجی اکبر بخشش اکای حاجی زبا 3 6 7600 دوری اکای پرویز 7600 دوری اکای غیرت جان 2 کتی 1800 دوری اکای میرزا جان 4 5 3000 اکای حاجی زبا بخشش 4600 گفتم 7600 روبل داری اکا خب کدام او افرامون کدام میزنه 1800 اوشا رقم 1 23 رقم 2 این هم جای 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 10 رقم 1 با 23 ماشاءالله تا که پرویز میزنه همه یک هم پرویز اکای پرویز جان 1800 روبل دیگه اوشو چاو اکا جان در بالای پلوت همش پاسپورت خب اکای غیرت پافتور اکای پرویز پافتور اکای اوجیزوبود پافتور اکای میرزا جان پافتوری اکا جان بوتر کردی
Asab dar aziz چی اکای غیرت خب اکای میرزا جان پافتور اکا جان اکای من پافتور بوشی اکای مقصد در چی میرم خب میگم پافتور 1600 1800 شخ میکنیم زنده باشی اکا میدونم خب میبرمش باردارو کارترا میکشم شدی چه یایلون چشکر شیرین ناری برات زنده باشی میخونو برادرها بودی خرمشون اکای پرویز 200 داره اکای جیزو با هفتی آقا داری اکای میرزا 2400 داره اکای غیره در کنیم خب کدام میزنه 1800 اوشا رقم 1 21 رقم 2 30 رقم 3 12 رقم 4 10 رقم 5 20 رقم 6 10 رقم 7 21 رقم 2 با 30 نومشان نگیری میشه اکای غیرت جون اوش چاو اکای جون ادو راشتا که غیره دیدی خواه اوش بله اوش 600 پافتور بله ایگو اگه بعد یک بودو میشه بعد دو بوسه میشه خیلی خوب اکای میرزا جون همین پافتور باشه حرفی پی خی نویسه روی کنگی مخمو میفهم اکا خب تموم همه پافتور هست میبرومش باردارو ایرانش کن خب شدی چه سستی میدسی اکای پرویز 200 داره اکای اوجیزوبا 6400 داره اکای میرزا جان 1800 داره اکای غیره جان 3000 میگه ای کلوخ الو پری و نارد بینه می قسم نه ای او الو می پروز یکای دیم نه خب رقم 1 21 رقم 2 21 رقم 3 10 رقم 4 20 رقم 5 20 رقم 6 12 رقم 7 10 انا که برادر جنو رقم 1 رقم 1 2 وارا نه 100 روبلی دکاس پروتیو دایسی اکا جون رقم 1 رقم 2 وارا 100 روبلی رقم 1 2 هفتاد بارا کی؟ 600 تمام اکا جون یک ده بده یک 1 2 6 3 خب رقم 4 5 7 بالارو حسای خویشمندی وارا خویشمندی وارا حسای بالارو حالا اکا همین بارا را پر میکنه با یکی اصلات زوم اکا پرویز جان رقم 7 تا برو لایکانول یا خوار میگیم آره 4 5 اکای میرزا جون وارا دا مدرو اکا جون نگفتای رقم 7 5 4 خلا 4 5 7 خلا 15 نفر این 100 روبلی وارا اکای کی جون وارا چانسومیای توجیکی داگی دار اکا جون یه اروپا دا نیستیم اکام کیا 4 و 7 اکای میرزا جون وارا 900 روبلی اکا جون یک بونا بی چی؟ یک بونا بریسی پوزم دوشتا بوشی خوکلی
ما بگیرم بازی رقمی 5 مخولیه акай ғайраҷон барои ҳунара сарф кардан накур ҳунара рақами 5 бародаро хоб ха якташа биги агар не ҳафта тамом акайҷон без проблем худда чӣ хеле ки маҳқула رقمی 4 و 5 میمونه اگر اسم کامل بگیم گپ نیست که مجبور نکردم اختیاری هم 4 و 5 وای وای گفتیستم ما چیگون آموده میگم خب 4 و 5 هست خویشمان برادران رقم 4 و 5 خویشمان هست رقم 4 و 5 خویشمان که هست 4 و 5 وارا نه سالولی نباشه شدی چه میکشم اوه نگاه نمیکنم من بودی خنک نشدم خب 4 و 5 محکم همه پول دارم خب میبرمش برادرم خوب شد چه خوب اگر پرویجا که دوار آدم دو صد خطه با 6 ورد رو 600 داره اگر میرزو رقمی 7 ورد رو 900 داره که رد دوار آدم 3000 مولگی اگر خب 1 2 3 4 5 6 تا بردارو کارتای پوشیده 15 تا در پای کرد کدوم میزنم 3150 رو اونا شما بار تو چی کلی سو کشتی 3200 اوشاوا رقم 1 11 رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 نکنه رقم 7 برادرو ای نشد 20 رقم 3 21 акай оҷизобод 3200 рубл ош шава акайҷон акай оҷизобод ба 21 гирифти акам яксека ما 37 بارا نویسی گل بعدی بارا گیری акай мирзоҷон пеш давара намешавад хахи зафон буд акай мирзоҷон تو خودت وارد نویسی که او بعدی وارد ما اگر تو بگیری شراب بریم کلام آدم نویسنگی همون کامیتور هم میخونیم نمیگیریم شراب نوازی بنویسی که خب یک سه کیای؟ یک سه که پرویز 6 سه 6 акай оҷизобод акай оҷизобод 3 تا алиш рақами 2 акай ғайратчӯ خب 7 акай мирзоҷон 7 мегирам аз 4 5 ягом рақам биги акайҷон 2 ахта акай ғайратчӯ акай мирзоҷон гуфти 7 мегирем 7 нависаги буд 7 мегирем 6 дариш мегирем ҳар ду дар рақами навис акай 7 5 мегирем чӣ акай ки 7 5 кӯлнак даста тамом 7 و 5 акайҷон акай парвизҷон чора менависем ак мақсад даста накресон баш сера охи не аке маънои гапш ман гуфтам браҷон мон сера акай парвиза пурс агане акай парвизҷон чор дар чӣ хеле ака аз сухани мара гардани шайтон шикана меган авай ростае чор дар чӣ хеле ака акай парвизҷон اگر مقصد ژیلانی باشه خیلی اگر مجبور نمیکنیم تا ما پرجیلانی آدمو قبل میزنیم акай парвизҷон мақсад мегад акай оҷизобод мегад сера нати акаҷон шумо чӣ мегӯед ака ба хотире ки мо аз шумо пурсидем рақами сера шумо гирифтагем иҷозат ҳаста ки битем хито медонем ака акай оҷизобод хто медонем акайҷон ки баъди бузӣ айно чораги хай тамом акайҷон рақам
گپ نیست برای جون زنده باش اکرم هزار رحمت برای فهمیدگیتون یعنی پرهیز گره نمیخوام. تشکر تمام اکای و جیزوبات گرفتیم اکا جون اکای پرهیز جون گپ نیست اخیل دارم. Кто рискует, пьет страх. خب میبرمش بخونش اکای پرویز جان 14600 داره، اکای وجودزاوا 63700 داره، اکای میرزا جان 75300 داره، اکای غیره جان رقمی 2700 داره. خب برادر جون کادو میزنه 1800 اوش شوا رقم 1 22 رقم 2 ای گپ ندارم برا اکای غیره جون خوب که خی دیگه مولک کورتکای کیا بیور اکای غیره تا بیور رقم 3 20 رقم 4 20 رقم 5 10 رقم 6 21 رقم 7 20 رقم 2 با 3 تا توز اکای غیرت جون اوش چواکای جون یا رقم پدرکای یا رقم یا رقم پدرکای اکای جون مقصد دا 3 تا توز یا تا توفه هست یا رقم اینومی شودیچا اینومی شودیچا با نامی اکای غیرت چون پدرکای داده میشه یا رقم پدرکای نویسته بوده ما گرفتیم خب توره بس 6 پافتور شیر بینم نویز برات اکای پرویز جان پافتوره اکای کی جا کی پاک کنه اکای میرزا جان رقمی چند میگیره اکای 1 توقع کی پرویز جان 1 توقع که باشد 4 پست است 7 5 300 میفهمم تمام اکا جون وقت توقع اکای گپ نیست اکای یکون راپورت نیست خب 1 6 3 2 5 و 7 رقم 4 خولیه رقم 4 چی میگیرم رقم 4 خولیه اگر گیره 4 بتینشا خب اینا کدام میگیره خوشمند 4 مرحمه 4 چی خیلی اکای کتیه اکای غیرت دتیم دشه حساب نکنیم پلشه فرنادو دو شب بگیریم 4 پدر کشتیم اینا اکای غیرت 4 رقم 4 خود دا پدرکه اکای جون میشه و اکای جون رقم 4 خود دا پدرکه اکای جون شوگیر شدی چه خون اکای با 6600 داره اکای غیرت 2 4 8 پدر کش 4 200 داره اکای پرویز رقم 1 تا 1300 داره اکای میرزا جان 75 اخی دو میدون خب رقم 1 11 رقم 2 10 رقم 3 20 رقم 4 22 رقم 5 21 رقم 6 21 رقم 7 10 رقم 4 با 22 رقم پدرکه اکای غیرت جون اوش چوا 1800 روبل دیگه ویگرش کردی اکای جون دیدی استاپ اکای غیرت پدر کرد با اوش اکای پرویز 1 اکای کی وجودزاوا 6 3 خب اکای میرزا جون پافتوره اکای جون اکای میرزا جون پافتوره اکای جون 1 توقع نه اکای میرزا جان پافتور نیست چند سو خرد 300 اکای میرزا جون پافتور گفته گیره ما بگی اگر نستم تمام اکای جون همون 300 روبل پدرکش اکای جون نه پارتو 300 روبل پلیک خود تا پارتو اکای جون همون 300 روبل پدرکه اکای جون پلیک خود تا پارتو اکای نه در رقم گرفتی شاید کی 7 5 اینی نه غیرت اکای غیرت اکای غیرت 2 و 4 هر دوش هم میگیری اکای جون
دو و چهار هر دوش هم بگیری 4 پس اکا جون که غیرت شو بنابی که اگه چون یا هر دوش هم نه دو رقم 4 خولی های برادر برادر رقم 4 خولی های هسته خوشمندی رقم 4 یا ده نفره رقم 14 هسته اگه خوشمند خوشمند که؟ الفابا در تاجیکستان ها این رسیه شما در رقم قطعی پارتاگوی سمون نمی بیاد کارتا قطعی نرخش چند بیای قلندر زوده خورشید پول دومگه سرگو اکا پول نامدگه چک دومده پروستا شما در رقمی کارتا اگو من امورا روی که ممکن بیاد اکای قلندر اکای خورشید جون یک رقم 300 روبل ویگریش 1800 روبل اپای تخمینه در بگی رقم چورا بازی هم دو در دست رسول نشه هفت پنجه ویدن ادرسی به نمون ببینین آمده خب اپای تخمینه جون درستون کی؟ اپای تخمینه رقم برو آمده سلام علیکم با نه بی سلام علیکم آدگاه خیلی سلام علیکم اپای تخمینه اپای تخمینه جون چه کفارتی نکرده کویا بیکی ایستوریا تا در چای شد در نام ببینین اوما اپای تخمینه 4 بوده این شریش هم بیدیم شله یه رو شرمانده بیکشی نابود کن اوما ایتو اوما خیلی خونه نمیتون جون کن اما تا آخیرم میرم تمام بخیده خب اپای تخمینه جون چک کنم پارتین کارتر اینا میبرم تیار میکنم اپا جون میکشم کارتر را چی گپشه اومده؟ نه هفت پنج نه بکشم کارتر را سیصد کش نکرد خب میکشم کارتر را دیگه شبا خیلی دیگه بکنم رقم دو بود خب که ای رقم چورا که غیر خونش اکا آجی ایزابو 6000 داره اکا غیرت 5700 داره اکا پرویز 700 اکا پرویز 1000 روبل داره اکا میرزا داره اپای تخمینه چاکتی ناله تمام اکای پردی جون تمام اکای غیر جون چی تنا نویسی من نخوندم اکای جون چی گفتی اکا خب رقم 1 22 رقم 2 20 رقم 3 11 رقم 4 21 رقم 5 اوپا 3 تا 10 رقم 6 20 رقم 7 22 رقم 5 با 3 تا 10 اکا میرزا اکای میرزا جون 1800 روبل شوا چی گفتی اکای غیرت جون نه تو گلسه برا تخمینه را دیدی دستور گپ نمیگیرم خب شب پس اکای پس جون رقم 1 خولی های او شوا اکای جون او شوا خب 6 3 پافتور های خب اکای میرزا جون 57 پافتور های اپای تخمینه جون پافتور های اپا جون اکای غیرت چون پافتور های پالی بومو خب رقم 1 4 خولی های اپای تخمینه جون پافتور بوشه بنویس اپا جون اپای تخمینه پاس دای رقم 1 4 خولی های برای یک چهار آره نیست
Marjon xilib böyle Timur sizden atayım. شعرهای در یک کار همه نویسیم برادرها جا میشه شما چی میگم؟ شما چی میگم؟ Bırakmak. من هر چیز رو زمان Rakam yak çorda asay koyuşma. Rakam yak 12 نفره 12 لایک 13 تا просмотр yak soğuşestva şapak işkınım. نشده Hey ki maya soğuşestva şapak. Rakam yak çor daro. Hastay koyuşma. بازی زدشکر نشوه برادرای ما شعرهای نری دنغره می نویسیم برادران شعرهای نری تاشلاق می نویسیم Yak çor xolyay barodaro yak çor xolyay. Rakam yak çor. Aka anuşerun xuşomad yakajon. E başa xuşomad az yaka. Xo'p kaloma push pulora kanishir. کامل گیجه 600 داشت یا میره باید پیغام شکر گیجو میری اکر کاش 600 داشته یک چهار بودم Xo'p mebrimish bardaro mekashim kartara. Şöyle şeyler olmuş. اکی آجیزاباد 5400 اکی غیره 5400 اکی نیرزا 600 داری اکی انوشروان 600 خب بارداره عزیز کدومه میزنه 1800 اوشاوا رقم 1 22 رقم 2 20 رقم 3 10 رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 наконец-то семерка 21 رقم 1 و 22 که اکی انوشروان 600 اکا شیروان جان 1800 روبل اوشو چاواکای جان چی؟ اکی میرزا جان پل پیشان چه بچان بلا؟ تمام اکای جان عشق کشده شدی چات پشو داری اکم دودی سیگارت پیش چشموش اکور کد اکا همیون اوجه ترنگی بایشی دنگه اکا چی میگفتن؟ سلیپوی سلیپوی نخونات خبا میگی اخی بیایی بودک نه شش سه. بامه میتونم اجوی ده خب رقم 2 اکای میرزا جان پافتوری اکای میرزا جان 7 و 5 پافتوری اکا جان رنگ 25 دنگه برادران اکای انوشیروان پافتوری اکا جان همش پافتور هنگه نه نه تو اکای انوشیروان نمیسترده پافتور هنگه پافتور هنگه 6 3 تمام اکای جان 2 5 7 1 4 1200 600 300 خب میبرم شاکو خونم چی؟ خب اکای میرزاباد 4800 داره اکای غیرت 500 داره اکای میرزا جان 600 روبل داره اکای انوشیروان 1200 روبل داره خب کدام میزنه 1800 اوشا رقم 1 20
رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 رقم 5 11 رقم 6 11 наконец-то семерка رقم 7 22 رقم 7 акай мирзоҷон ошучава 1800 рубл вигриш кади акайҷон бародаро шодича мешинад дарси газуй пафтор 6 пафтор акай оҷинзобод пафтор акай мирзо пафтор акай ки акай ғайрат пафторӣ акай ануш пафторӣ пафтор акай тоқ акай ки модар салом алайкум имя секрет ном нест акай муш акай анушён як чор пафтора акай ма мерем картанахе ҷингаста мекашем ҳамаш пафтора тух акай ки мондаге акай анушервон шери нанавис агар пафтор боши мерем картара мекашем пафтор будай бародарам 4800 400 500 бази бигришак ки гирифтага 4800 ба якат оҷинзобод 400 ки бошад мерем 400 ягон ҷо як билет падарка накунем это суханка акат ҷон маметимоли билет кусу бесака пул мул ёфт мешава ка саломатӣ бошам чӣ гуфти акай секрет ҳол мардум буди хесиятаҷо ба тарбия ҳамашам роварди чунка خب акай оҷинзобод рақами 63 400 дори акай мирзо рақами 57 1800 дори акай анушерҷон рақами 4600 дори акай ғайрат рақами 4800 дори кадом мезана бародаро ошидошон ду тақсим бародаро палан шерои нар мерем даз 1 2 3 6 бародаро мерем кадом мезана 1810 рубл оши шавад рақами 1 31 2 22 3 20 4 20 5 20 6 12 7 20 рақам як кам рақами як акай анушерҷон ба 31 оши чавакай ма шерои на пафторо пафтари 5100 буда 5400 дошти 5100 мо бо ҳисоб ки 4800 мемона ака ма калкулятор надорам ки ма калкулятора сахтам ака ҳам шерво пафтор ака ҷизо бо 6 пафтор ака ма калкулятор ака гара ҳам пафтор ака бо хефорашуна аздалаш дига да чихела ака رسم کنم پافتور همه پافتور خب یا اعلامش میکنیم اکای اوجینزوبود رقم 6 3 و 600 دوری اکا جون
Акай Мирзоҷон рақами 57 1 200 акай Анушер рақами 1 4800 акай Ғайраҷон рақами 2 4500 акаҷон. Адам зана бародаро икон 1813 рубл шава. 3 рубли боло рафтест. 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 бародаро ай рақам 1 акам шерво мерем 1 12 2 22 3 10 4 20 5 21 6 20 7 дар охир бародаро 21 рақами 2 ба 22 акай Ғайраҷони ма ошичавад ба 22 гирифти акай ма бахша ҳеҷ гап надора акай Ғайраҷон пафтор акай Мирзо пафторо менависен шерои на акай Ғайраҷон пафтор 64 гирин меша бура ози акай ки агар пафтор мақсад нанависа боло калкулятор дор лайк ат занин оҳ имя нест фамилия скрет имя скрет фамилия нест акай Низобод агар акай ки мо пафтор накна акай мо акай Анушерон мо битеш мегам битеш рақами акай Низобод мега 64 биги 63 бида гане акай мақсад ба ҷои 34 биги акам оз 1 мондаga акай Анушерон 1 дахл бигирам бале нависта бале ҳама шудам خب акай Оҷинзобод рақами 64 3000 рубл дори акаҷон. Акай Мирзоҷон рақами 57 600 рубл дори акаҷон. Акай Анушерон рақами 1200 дори акаҷон. Акай Ғайрат рақами 2 6000 рубл дори акаҷон. ده تقسیمش میکنیم اگه برادر رو کدام میزنه آشی جا میشم ده چیز رو نمیگیره زخارتا میره برادر رو ای رقم 1 اکم شیروان 1 20 2 22 3 30 4 32 5 20 6 31 7 11 این همه رقمی بلند اومده کمی آشی چوا اکای کی جان نامشی من آذربایجان آذربایجان آشی نره بریدگی آشی آمد پافتور اکای Оҷинзобод پافتورا دارچی میدویم برادرها ҳама пафтора کی ولی اکای میرزا نانویسه اکای مقصد توخ اکای که پافتور اکای میرزا акай Анушерон чӣ اکای میرزا نانویسه پافتور اکای Анушерон خبر акай Ғайрат пафтора من دیشب طالبان میگیرم اعلانش کنم نره акай Оҷинзобод рақами 64 4200 дори акаҷон. Акай Мирзо рақами 57 0 акаҷон. Акай Анушервон рақами 1 600 рубл дори. Акай
акай ғайраҷон рақами 2 5400 дори акай 56 5700 дори акаҷон бахшиш акай ғайраҷон ба фикрам эфират хафой акам на пафтор аст акай ғайрат ма эфирта кам тарақбеш кам نگذاشتم من نگذاشتم رقم یکن شروم 11 تا دش 20 تا ده اکه غیرت ده 3 21 4 10 5 10 6 11 7 12 3 یکن شروم تو که 21 برادر در ششنه چی؟ پس سه لایک‌ها را خبر بگیرین اکجانو بزنه نوشت کی؟ این یه سکریف هم نارز بینم اکای جون نمر مکم دمره برادر پفتور که اونجا بود اکای بیزو پاسورا اکم شروع پفتور اکم میرزا پفتوری حالی بکی هم پس پس 1 3 2 4 6 7 5 خلیت شروع نه 7 و 5 خلیه رقم 7 و 5 خلیه رقم 7 و 5 خلیه هسته خویش من رقم 7 و 5 5 اکای خیرتی مو میگم اکای غیرت جون رقم 5 اخته اکای جون شروع نره رقم 7 همه گیره میرین خب رقم 7 هسته خویش من چند باز یکای شاید 300 رفته سرکم اما 7 هیچ کنیسه 7 اما کی بود نارد این یه سکرت فامیلی انه سکجون رقم 7 دعوی پدرکه اکای این یه سکرت فامیلی انه از داخلت پدرکه خب اعلانش میکنم اکای بودی نمرادا اکای اوجیزو بود رقم 64 3600 داری اکای جون اکای ایمیا سکرت رقم 7 پدرکه اکای جون خب اکای شیر جون رقم 13 2400 داری اکای جون اکای غیرت رقم 25 5100 روبل داری اکای جون کدام مزنه برادرها 1800 روبل شد 3 4 5 6 7 چی؟ بعد پدرکه نیست اکجان اینجا همه پدرکه بگیره رقم 1 کیا پدرکه ده اکای شاید میگم مدام پدرکه آیا خونه و پول هم پدرکه نه نیست اکای جون نیست اکا پدرکه تمام شد اکمو با خاطری که سه. بردی خنک نشگفته دو 10 4 12 5 10 کدومش سه تو زندگی 6 22 بده 7 11 اکازیون پدرکه تمام شد اکای اوجیزو بود 1800 روبل اوش شو اکای جون همه هنگه بوده پدرکه بریدنگی باشم پفتار اکای اوجیزو چی؟ ایوی سلام علیکم سازه ورانست نه پایل ایلا جان ورانست رقمی 7 خود تجداد داشت خب اکای چه ده پفتار ده 4 و 6 پفتاره اکای کی یک غیرت سه رقم کی ها؟ اکای غیرت رقم ده ها اپای لیلا جان 5 7 در چه خیلی با چه خیلی خود دو مادی سومارس کامل خاطر 5 7 همه گیرم خیلی راست میدام آنطوری کارتا
چی؟ این خیلی واقعا غیرتچه آشا بابارو 5 اکای براگین اکای ابراهیم اکای براگین جون چه که پرد واقعا خیلی میکشیم شم ابراهیم ها چی؟ بزنی لایکارم بزنی سرد شود کو مطلب دارم یا تو زمین یا مخرج من کرده ای دایی بینا یا بچه های گفت لایکو رو ثبت کنیم من خیشتم دیدم مگه قدگه بزنه لایکو ثبت میشه آره من دارم اکای ابراهیم جون چک کنم پاسین کارترات جوش نمیکشه اکا ایمی از سکرت گفتی لایکو رو بزنه قدگه ثبت میشه خیلی محال هم هم دار ای که وارم میشه بین دینه یکم گفت وارم میشه بعد اینو باورش نکنه وارش گفت اینی می رقم میزنه همون رقم زن پابلیک بر نه باب نه اینجا اودام گفتم اکا گیجو نه میدن داره گویم کی بگم پداکا نیست برادرو پداکا نیست سوری لاو گذاشت اخوری چه پداکا برادرو پلاکه نیست پگه یا چیز نمیستن تو تا کسه توزده تو فکر نمیشود اکا ابراهیم جون سرگازش میگیرم اکا یا سرگازش میگیرم اکا جون نیست نیست ایجاد اکای ابراهیم نپاس نه پسش میکنم آلی خیلی بستم آدم بینوای تو بایستی برم ببینم یا میگویی دیگه سلام علیکم چی؟ سلام اکا با پیش گم نیست اکا با جون چیه جون؟ هم شکش اومد که چند سوال؟ 6 تا همین دفعه خواه خیلی معلومش کن که خب اکای اوجی زوبود رقم 648 داری اکای ابراهیم رقم 5700 اکای انوشیر رقم 13 داری اکای غیرت رقم 2 اکا جون 48 داری اکا جون کدوم میزنه 1800 نه اومدگی ها یک کرکتر لایکو را میزن ما سوشی میشه وقت چه تو خموده نقشه بیرم برادرها کدام میزنه اون شوه 1800 اکه هم شروع بره 1 10 2 20 3 20 4 11 5 21 6 22 برادرها وره رقم 7 6 اکای ابراهیم قطعی اکای اوجی زوبود هفت میزنه 6 و 7 واره خب رقم 6 7 ورش دیگه برادران می نویسیم 900 روبلی نه ابراهیم ای 6 7 900 روبلی وره همین من میدرم دکتی اکای غیرت شد دکتی چند رقم چند رقم 6 و 7 واره شد اکای غیرت شد دکتی اکای لیلو جون شما دی اکای لیلو آسیا می جو اکای ما همه توی وجود 38 هفته اخیر شد خب 4 اپای لیلو میگن بذارم من که اکای ابراهیم 600 اکای ابراهیم جون افرت همش کنم خیلی بفهمی چی گفت دیگه اکای جون برادران رقم 2 اکای غیرت شد 4 اپای لیلو میگی رقم 135 برادران گپ واره میگن کات از کاتگی گپ واره آورد میکنه برادران جون واره را آورد میکنه سه باره اکای اوجی زوبود برادران دو رقم دیگه برادران جون دو رقم دیگه گپی واره اوجی زبور 6 برادر 6 درام
Акай Ибрагим. Ҳафташ бародар. Ҳафташ? Шаш. Шаш Акай. Чор Лайло дур. Апай Лайло сум парт дора? Непарта. Не парт. این رقم 1-5 برادران رقم 1-5 خله بنویسین دو رقم دیگه. درکه چون 900 روبلی برادرای جون 900 روبلی وارای یک اکای پرویز یا رقم 5 برادرو کارتر اما دیولاش کنار میگیرم Ғайрат чор. مقصد برای رقم 5 کلمه خواهشمنده ما بکنم چه پارچه بیدنگی برای رقم 5 کلمه خواهشمنده بنویسید در این راه میگیریمش Ғайрат чор 5. 5 اکای غیرت شو با برادرای جون وارایم پر شد وارای بقاگی شد پل پاکرسی بارو Апай Лайло ҷон мо да пул парто. Бозям бунам خب برادرها کارتر در زمین توش بتیم برات برات خاموشی Апай Лайло ҷон мо да пул парто. Чор 800 рақам омадам. کی Карки Ғайрат чор. دو پنج کتی این کنیم Акай ҷинҷонго 6 два радабит 3 радровар 300 доре акай Ибрагим 7 два радабит 0 акай Апай Лайло 4 два радровар 0 акай Ғайрат чор 5 радровар 3000 доре акай Парвиз 1 два радровар 100 рубл. خب کارتا را کی علیش کردیم کارتا همون کارتای خوی علیش میکنیم اکا نخوی همون کارتا کدی رفته میگیم اکای جون بازش کارتا همون کارتا اکای جون همون کارتایی که مقصد وارا کلام در کنم خب به زمین شوردیم نه برادر یا بورگی آلدرش میکنم وارایم پرشیدگه کلون اویس پرشد شف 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 نه بچه علیش کن خب علیش کن باشه نخیم میمونوش اکای جون Кимеда? خیلی غیرت شد این اکای جون علیش میکنیم اکای احمد جون خوش آمدی اکای جون هستیمی جون کنار رقم موارشی اکای ابراگیم رقم 7 شد رقم 7 دوارش دیگه اکای جون خب دو تقسیم میبرمش برادرای جون میریم کلون اویس پرشدگی 1 2 3 4 5 6 7 شدی چه خوب نباریه خوب Акай ҷинҷонго 6 два радабит 3 радровар 300 доре акай Ибрагим 7 два радабит 0 Апай Лайло 4 два радровар 0 акай Ғайрат чор 5 два радровар 3000 доре акай Парвиз 1 два радровар 100 рубл доре. برادرها کدای میزنه 5400 روبل آش شوای رقم 1 می دکره سرش میکنیم 20 تا رقم 2 10 تا رقم 3 21 تا رقم 4 22 تا رقم 5 11 تا رقم 6 12 تا رقم 7 10 تا خب 4 22 اپای لایلوی اوشچا اپای جون 5400 روبل خب اپای جون دست دست سوک شوکیان یک اکای پرویز یک اکای پرویز 200 روبل تا 5 پلوس 6 3 6 3 هم خیلی خب 5 7 اکای ابراگیم پل پارتوی پس اپای لایلو جون گپ نست اپای لایلو جون گپ نست اپای جون وارشید میدارم سخن که اپای جون چی خیلی که شما را محکولای خب اکای و جینزاباد رقم 6 3 رقم 2 4 برادرها رقم 2 4 بکش میکنم تمام اکای جون پرش و کلونا акай ҷинҷонго чандон? ده اکای غیرت شو 3 و 6 یا
رقم 4 برادرها 15 نفریم. یه رقم 4 بازی را زدشکن نمیکنیم برادرای جون، بازی را زدشکن نمیکنیم، پول برات رفتن میگیریم. رقم 4 خالی های. یه رقم 4. خب 4 رقم شیروان. خب برادرها کامون اویس پر شد میره. پله پرتو پرتو برادرها افیرای پیش میکنیم. بازی را برادرها بازی را زرشکن نمیکنیم، گپ گپ بازی. نه زمان فهم امروز بعدی کارتر علیش که براجون چی؟ بعدی کارتر علیش که براجون یا خواهی نموشد بیا اکی کیان اکی وجوزابود اکی جون چه مامی سوخانی خیلی شکستان اکی جون سوخانی شیطان شکنن نهوشون میکنم. اکی وجین زابود همی سوخان کرد چه سوخانی اکی وجین زابود شکستان هم گردن شیطان بیشتر بله. خب اکی جون کارتر عملیش کردیم. یخون چکن شدی شد اکر درگین 50 نودم اکر پرویز یک خطی خود میدون اکر اکر وجین زنبو 3 داره اکر غلط شد 2 افشان داره اکر شروان اکر 4 یکی مردم داریم. دو تقسیم برادرها میریم کدام میزنه که سیگده 1800 شدی چند 1817 روبل 17 روبل ستافکا خیسته 2 روبلی دیگر. خب رقم 1 10 تا رقم 2 22 تا رقم 3 21 تا رقم 4 10 تا 5 10 تا 6 10 تا 7 12 تا 2 با 22 2 با 22 اکی غیرت چا اوش چوکی جون. خب برادرها پفتورا ریسک می نویسیم. یک پفتورای اکی او جیزابات پفتورای. خب 1 3 6 پفتورا برادرها آف پفتورا می نویسیم کنیم پسای پفتور اکی ابراگیم 5 7 2 4 اکی ابراگیم پول پافتنگ اکی جون. برادرها رقم 2 4 2 4 درگین خود غیرت اکی غیرت پفتور اکی جون بنویسید اسکی 2 اکی غیرت 4 اکی بابا جون نمیگیری 2 پفتور ده اکی بابا جون رقم 4 خالی بگیریم اکی جون. اکی پرویز جون خود مادا پول میپردوی اکی پرویز جون مادا 10100 پردو چند مینوس میشه 600 800 روبل مینوس میشه. خب 800 روبل 500 روبل مینوس میشه. خب رقم 4 گرفتم اکی که بذارم اکی دیگه چک شما.
600 اومد اکای کی بپرتم اکای بابا جان اکای بابا جان یک خرد 300 روبل پاتی اکای جان من کارتر کشیدم میگیرم تو جوش تمام استانه دیگه خب دو تقسیم میبرم برادران رقم چون کنیم بپرتم کم با 600 باش 300 شمونه 2700 میشه 2700 چند میشه چند؟ اکای ابراگی 5000 دلار اکای پرویز یک 600 دلار اکای جیزاباد 36 2700 دلار اکای غیرت 4200 دلار اکای بابا 4300 دلار رقم 1 11 تا رقم 2 12 تا رقم 3 11 تا رقم 4 21 5 10 رقم 6 10 این در آخر 7 20 4 و 21 برادرها یک گانه 21 4 یکای بابا جان و 21 ریسک بله پفتورو برادرها پفتورو ریسک بنویسیم پفتور اکای ایدگی 57 شکای جان پفتور اکای پرویز های پفتور های بله خب ها پفتور های چکورا چک پلی پاکریست اکای بابا جان نام بگیر اکای بابا جان اکای بگیم پول پارتی اکای جان تمام کارت را کشیدن بگیرم خب تو اکای بگیم یک کلوش چیزی اکای بگیم بوزینگا رو کروپا کلوش دیه خب دو تقسیم میبرم برادرها نه چی یک خواهگیر من نمیتونم نمیشه چه شده نه نخمه شده چه خونم؟ شده چه خون اکای برگی 9 اکای پرویز 1300 اکای جیزاباد 200 اکای غرچوت 3900 اکای بابا جون 1800 چه خون؟ زوری بد خب برادران من کدای میزنه کک فشیده 1819 شگه 1819 روبل 1 11 تا رقم 2 10 تا رقم 3 21 تا رقم 4 10 رقم 5 12 رقم 6 11 رقم 7 دو توزای آشد شو 7 اکای ابراگیم آشد شو اکای جان با 22 پفتور انا دیدی مگه بعد خلفته مگه کلوش اکای غرچوت نه من خلفت اکای غیرت چون دوری که خلف خرد اکای کی خب اکای ابراگیم جان بجای پفتور هست نیستگه ها این کلوش رگیم نیده باشه خب ها پفتور های بریم شده چه خون است که اکای ابراگی رقم 50,200 داره اکای پرویز 1000 روبل داره اکای جیزاباد 1 میلیون داره اکای غرچوت 300 داره اکای بابا 1 میلیون داره خب 1 2 3 4 5 6 7
خب برادر کدامی میزنه کک всегда 800 نظر 800 چند بود 19 بودم 21 شد رقم 1 20 تا 2 21 تا رقم 3 11 تا 4 11 تا 5 20 6 10 7 20 2 با 21 یک دونه 21 رقم دیگه اوشو چواکای کی رقای غیرت شو اوشو چواکای جون پافتور یادش اوش نیست ها پافتورش رو طرف پولا برو برو تمام برای همون در زمین توش بتیم وقتا سختی بس خوندگی بود درم من میدونم بیتم خیلی اوجه خشید کنالی شدی شد اکای برگیر 600 اکای پرویز 700 اکای جنزابان 900 اکای غیرت 4800 اکای بابا 1200 خب 1 11 تا 2 12 تا 3 21 تا 4 20 تا 5 10 تا 6 11 تا 7 20 تا خب رقم 3 با 21 3 با 21 اوشد چواکای جون اوجینزابان اکای اوجینزابان در اکای جون اوشد چواک خب پافتور رو می نویسیم باودارو کدام پافتور رو می نویسیم کاتر تو شدن میگیم پافتور همه پافتور باید کارتر چی نمودی معقول بود خب تا شدیم بریم دو تقسیم بریم برادرها اکای برگیر نوله اکای پرویز 400 رو داره اکای اوجینزابان 200 داره اکای غیرت 4 میم اکای بابا 900 پافتور بسوی برای چی 4800 گفته کی؟ نه غیرت چون فکر 4500 نه 4800 میشه آخه 300 داشته اکای 300 داشته اکای بگیریش اگه 5100 روبل شد یا رقم تامینوش کردیم اکای 4800 نمیشه در کلکولاتور بذار که باز رقم گرفته اکای مینوسش کردیم 4 میم تشد اکای من کلکولاتور را بذار بشنو میکنم کلکولاتور مرا در اون نمیکنم اکای 15 سال شد گازگاه میده رقم نایدم خب رقم 1 20 2 20 3 30 4 23 5 22 6 20 7 30 خب رقم 3 و 7 روش مایه اینجا روش چند شده داره؟ 3 و 7 3 و 7 اوکی ولی سایز کنیم من بجون یادش رکب جو مرحمه رکم رقم 1 2 5 اکای غیرت شو من میدونم اکای غیرت شو دکتی ها اینجا شد لایلو رو نویس 7 یا رقم 1 بود یا رقم 1 بود چی هم خطا کردی؟ شش رو بکنه من اینجا من 3 و 6 اینجا دو رقم اینجا خب اکای جون توله توغری اکای جون 300 روبل اشیب کشت نبده اسپراویت چکد
شدی چرا مقصد уже овруша пас кард якай ҷон қашан навра ин карта гирифта буд ма дра гирифтам я рақами як бародаро рақами як мондагия бинавис д акай ғайратчо 5 акай парвиз 6 акай урҷинзобод акай парвиз бода пули партои 4 акай бобоҷон рақами як бародаро рақами як холияй хоб оври шуди чера замин кадам замхча канкадра безеб гирифте сабд ҳаме шавай кардем نه 300 ایجی گل نداره 300 چوتال نگفتی کو 300 چوتال خب رقم یک برادران می نویسیم 900 روبلی واره یک خوله می پرتون برد بکش خب اکای پرویز یک گم جتا چانس می پرتون خب نکزتش کنش طرف با 300 دیگه تمام اکای جولی نکزتش میکنیم این خیلیش میدونم نه اکای با 16000 خطا کردم چی نشد که 300 روبلی خب رقم یک در خواهش مادو لیلو را بنویس یک کتی میدری واره لیلو را بنویس یک کتی واره میدری بله اکای جان میشود خیلی اکای جان مقصد خب رقم یک 900 روبلی واره برادرای جان کارت را خیلی فاست نمیشه نه شش یا رقم یک کنیم اکا در حیات هیچ که بیاشید کنم اومد اگه خب نباشه میکشیمش برادران رقم یک محکم میکنیم میکشیمش رقم یک بنویسیم که خواهشان برای رقم یک دو تقسیم میبرمش آبوزیدم بدم دیدم بچه اکا غیره چه خون ریزی ممکن نیست رقم یک در خواهشمند است کارتا تا پتوره میکشیمش میکشه رقم یک برادران 30 سکند دیگه جد میکنیم 900 روبلی برای رقم یک خولیه خب 20 سکند دیگه شمون خب یا اون کس پاپوتی من نکد میره 10 سکند دیگه شمون خب کار چی سکند بود شد 2 3 4 5 6 7 برادرای جون کدوم میزنه 4 نیم تنگا یک دو سه کاته زیادی دامجا میسته خوش شوا اکای براگیم هفت برادر بود نولم اکای پاریس 5 برادر رو ورده خودت میدونی اکای اوجینزو با 3 برادر رو ورده 3 برادر به 6 رو ورده از اون 100 داره اکای غیرت چه رقمی 2 برادر رو 300 داره اکای بابا رقم 4 برادر رو ورده نوله برادرها کدام میزنه او اکای غیرتشو کم ترک دیر کرده اکای جون کدام میزنه برادرها 4 نیم تنگا و شوا رقم 1 رقم 2 خیلی 10 تا 3 10 تا 4 مون 10 تا 5 مون 11 تا 6 11 تا 7 20 تا 7 و 20 که 7 و 20 اکای براگیم اکای براگیم اوش چواکای جون با 20 خب 10 11 خب 7 و 20 برادرای جون 7 و 20 اوش چواکای یک کم اکای سولی جون نه در 5 7 پفتور میشوه نویسه اگر برای که واره گیفتگی 5 7 اکای براگیم 7 پستا 7 پس باشه تمام 5 گیریش یک 7 اکای کی دگیر صبح جوندا بسه برادرها بسه من الان میخونم اکای اوجینزو با 6 3 کجا رفتی 6 3 یه حیوان بگیری کن از بچه ما با خانه میشه آخه میشه ها؟ زنه تقدیم تلیفون این براگیم یا 5 ها ولی بسه بسه که 2 4 اکای با جون تمام رفتی اکای سولی جون چند بود؟ یک 7
Aka gayraçıldı. نه دو چهار اکای باباجان Aka babacan reska pul mu var? اکای باباجان است که پول پرتو در ترک میدونم بازی میکنم تمام اکای پرویز جان تمام اکای جان یگام گپ چپ لیشی نیست یگام گرام برادرو بعدی وارا باید مقصد همه بازیگری اکای جان بدونه که بعدی وارا پفتور نیست Odam ki bir şamda girer. بله اکای جان آدمی که ویگیرش هم میگیره همو حق پفتور کردن داره اکای جان مقصد بعد کدامی که اکو نویس هوای ایالا و گرفتن میرم اکای جان Toqa badi bara ham odam ki bir şey girer. Agi paftorcan aysa metam. من تلفن پیش بودم تلفن که تلفن که به جد تلفن من تماشا کنم داره جد داره سریع فیلم رو میجد Navat koyuz. منو چی جاخی چه مود رفت نه خانم که چی بخی سرمه Ne bacham? خو من نویستم ده اکای جانم پیش اخیر اکای بابا جان 2 و 4 نویست باز اکای ابراهیم جان 1 مینوت اکای جان 1 مینوت که وقت نمیگیره خب باز میکشه اینه که اون رقم پاس کرد شپ گرفتیم داخل Zara ki dari. 2 و 4 اکای بابا جان پول پرداخت Ki. Aka babacan. Oh. Hazır bisa. Aka sobir. دو تقسیم Aka sobir jom na partiftim ona ko. اکای صبح جان پول پرداخت اکای جان باز تمام اکای جانش داد داره خب تا خود پول پافتنه من همین اکای غیرت جان نشون که اکای غیرت جان اکای جان مقصد همه اکا اکای غیرت جان همه اکا مده کلینت اکای جان مثلا من نشمای میشوسم نشما مثلا همه کلینت اکای جان بینش اکای بابا جان 2 و 4 نویستگی بعد خود اومده اکای جان اینم جد 2 نویستگی دیدی اکای جان بعدی واره ایامش این سال بعد اکای جان 1 مینوت اکای جان 1 مینوت 2 مینوت 5 مینوت اکای جان خو وقت نمیگیره اومد چی خانوش Aka ojinzobo 600 dore, aka ibragim 5 dore, aka sobir aka afsanoli, aka bobo 2 4 kati 1200 dore. تمام اکای جان باز میگیریم رقم 1 11 تا برادرو رقم 2 20 رقم 3 10 4 11 5 20 6 31 7 20 6 و 31 که شد چه 6 nasiyar aka ojinzobo da aka ma chansum 700 dole. سه و نصد اکای جان 6 اکای و جینزاواد و شو اکای جان هفتارو می نویسه کنه پاس کرده اکای غیرت شد درو یکی هفتار اکای بابا جان اکای بابا جان بیا رقم در بتیم اکای غیرت شد بازی کنه اکای جان چی گفتی Oje nove karta parta. کی Ki. Mushkil. پرتاش پرسی 2 و 4 اکای ابراهیم 1 رقم 7 Bia. پرتاش پرسی Ma pas. کی Teşekkür. بتش اکای غیرت شد رقم در گیریم اکای جان ضروری کن گام نیست اکای جان 2 2 4 aka ki ihtiyar. 2 4 ki pas gad sobir. Sobir pas gad. صبر ننویسه خیلی رقم 7 خوله برادرها یه رقم دیگه بازی را زرشکه نمیکنیم رقم 7 یه رقم دیگه برادرها Ne partimiz problem anist ne? Axına kam. نوجه کیف بازی پریم تمام اکای جان بنویس پارتو پوشه رقم 7 Aka ki. Aka gayratçı. پارتو پوشه Kardesi aka. باز می پارتیم اکای جان 7 7 اکای همون شیروان دا میگم میریم برادرها شیواله 7 اکای همون شیروان دا کی باشه اکای همون شیروان دا میریم برادرها خب ما دا گیر اکای بابا جان رقم 7 گرفتن اکای جان هفتی
Tamam pulura. Konuş. Akay Ojinzobod 6800 داره Akay Ibragim رقم 15300 داره Akay Bobo 24600 داره Akay Anush رقم 7200 داره برادرها کدام میزنه 1800 как всегда ошу шава. رقم 1 10 تا. رقم 2 10 تا. رقم 3 22 تا. رقم 4 10 5 22 6 20 رقم 7 11 برادر یا ورچه نرمالی داریم 35 900 روبلی واره برادر یا 900 روبلی واره خب گپ گپی واره نه دور نیست بدرو واره بدرو وارش دیگه نخوندم 6 таке Ojinzobod 1 2 4 7 برادرها 1 2 4 7 4 акай бобоҷон 1 2 7 Akay Bobo Jon 2 акай ғайратшоҳ акай ғайратшоҳ пул парто 1 7 1 7 бояд акош мо бозингаре бояд қоидаи бозира бидони акои ҷон сол хафа нашавӣ правилаи бозиам мехеле ҳамат клиенти акои ҷон рақами 1 7 1 7 ду рақам Akay G'ayrat pul nomi parta Akay Bobo 300 parta basa чокади Bacha yo'q як вар акай Ибрагим я 7 бародаро рақами я 7 мондага менависем акай ануша нард бинум вара пур шуд برادر جان وارا پولا برات پر شد یک خب اینا برادرای جان 3 تقسیمش 1 2 3 4 5 6 7 خونش Akay Ojinzobod 3 barada 6 adro 900 داره Akay Ibragim رقم 5 barada 1 adro 700 داره Akay Bobo Jon رقم 4 barada 600 داره Akay Anushervan رقم 2 barada 2 داره Akay G'ayrat 2 داره نولم Akay Anushervan رقم 7 barada 300 داره برادرها کدام میزنه 5 400 آشو شوا 1 20 2 11 3 2 توزای 4 21 تا 5 20 تا خب 6 10 تا 7 12 تا 3 3 ба 22 акай Ojinzobod ошу чавакай ҷон 5400 хоб 5 1 2 4 6 3 рақами 7 рақами 7 бародаро я рақами дига акай ғайраҷон я бор смсҳоро бин акай ҷон рақами 7 тай бигирим خودت بعد معرکه نرسیدی худ акаҷон ё эфирот хафа акай ҷон درش هم رقمای همه به دقیق چون هم 6 3 2 4 акай خود کلمه هاشم هستم 7 акай ғайраҷон ин нард биним акай ҷон پله پارتی ما با کی پله پارتی خب بگم 2 4 با مجون های 5 1 Ibragim های 6 3 Ojinzobod 7 غیرتشون کجا میگریزی
اکای غیرت خوش شدی چه؟ اکای اوجینز آباد رقم 635 700 دوره اکای ابراهیم 15200 دوره اکای بابا رقم 240 اکای غیرت رقم 7 خودت بدون اکا هفته شک شما ده هیگو من یک پکورید کنم بین چه بوم هوای خوش خون یا نولی رقم یک 10 تا 2 22 3 11 4 11 5 20 6 20 7 21 2 با 22 اکای اکای بابا جون بابا تقریبا 6 3 1 و 5 2 4 7 رقم 7 اکای غیرت داشته رقم 7 7 با اکای غیرت خب همه پفتورای اکای غیرت جون با پلمون پفتور اکای جون خطره کشیدار میگیرم همون رو اکای جون کنه بیشتر من پرد کرده ضرر نمیشه خب اکای آوردین آش شوکای جون کدوم میشن آش شوا تو خاطر غیرت نکردم یکم اکای کی ما داخل به پول تحته که غیرت جون پول تحته اکای غیرت جان خودمون در پول پرت کردم میریم چک اکای غیرت بیا برادرو میریم روزی مرا کردم چسبی اکای کی اکای بابا جان بستر کردم خب بازی این چه شپارت بعدی بازی بعد اکا جون کارتر کشیدگیم اکای جون بعدی بازی بعد علیش کنیم یک مینوت çıkış. خب تا چه که اکای غیرت آمدن رقم 7 کی نگیریم برادران رقم 7 یه نفر نویسه بازی خنگ نشوه برادرای جون بازی خنگ نشوه ما دگیرش پول داره که میشه 300 روبل نالش کرافتیم نالش اکای چیزا با 500 داره اکای درگی 1,000 داره اکای بابا 1,200 داره اکای هم شیرون همون گاپو ناله اکای غیرت جون ای بازی میگیریم اکای جون پرابلم نیست مقصد بازی خنگ نشوه اکای جون رقم 1 20 2 21 3 10 4 21 5 21 6 11 7 22 7 و 22 oši čavakan u šervon. Paftoro. هفتار پس شیرون نه یک گزون Haftor. Rakam Ibrahim 5 1 6 3 2 4 rakam 7 Haftor. هشت هفتار
ҳамаш пафтора бародаро мерем. Бозӣ хил наша бародаро, гап гапи бозия. Се бор букат. Тамом ака оҷин зобон. Се бор, 4 бор, 4 бор, 10 бор, 10 бор мебурам акай ҷон. Фақат сухан ки акай ҷон. Чем сухани хирс шикастана, сухани шайтон шикана акай ҷон. Меам чем сухани дӯст шикастана, сухани шайтон шикана акай ҷон. Ин акай ҷон хонш. Ака оҷин зобон чорнем акай Ибрагим 900 акай бобо 600 акай Ануш 1000 додем. Рақами 1 12 2 10 3 10 4 20 5 11 6 11 7 11 4 ба 20 як дона 20 рақами 4 ай бародаро қакалоне 20 кати. Ошу чава акай Акай бобо. акай бобоҷон, ошу чава акай ҷон. Пафторо. Пафтор. Дикас акай Ибрагим. Пафтор. Оҷин зобон. Дикати боздор акай чихай хида дадо мегирем акам. Акай оҷин зобон дикати боздор акай ҷон. 600. Ака ба он рақам 600. Ҳама пафтора акай ҷон, ҳамун 600 та мегирем, картара пола барот бозира хим накара мекашим акай ҷон. Зобон ал задем ай даст як касе рақаш ген тотем. Се алиш мекунем. Хоб се алиш кине қати акай бобоҷон алиш ки дира акай кида меша. Дира акай кида не се акай кида алиш ки. 62 меша. 62 иш 3 мешавад. Бале. Хоб ду тақсим мебарамаш мерем бародаро хонш. Ака оҷин зобон 62 3900 доре, акай Ибрагим 300 доре, акай бобо 4800 доре, акай Ануш ҳамун гапо 1200. Рақами 1 31 2 20 3 21 4 20 5 31 6 12 7 3 дама. Сивара ҷазир кади батринка ошу чава рақами 7. Акай Ануш ошу чава акай ҷон. Пафтор акай бобоҷон. 5 1 2 3 4 6 пафтор ай. озам будам ҳамон ва нерсам. 5 акай Ибрагим. Рақами 1 7 акай Анушервом энарат биним акам. Пафтори акай ҷон мегирем пафтор. Рақами 1 да хоҳишмандо. Вара ҷазир кади акам майла. Ибрагим 5. Анушервом пафтор гирифтем акай ҷон. Рақами 1 Акай бобо 34. як акида гирем бародаро, як нафар як да менависем, бозӣ хелик нашава бародарои ҷон, бозӣ хелик нашава, картара то да мегирем, рақами 1 ай бозӣ 300 холи ай. 15 нафарем бародаро менависем. Рақами 1 як акай бобоҷон. Бародаро бозира хелик намекунем, гап гапи бозӣ ай. ду тақсимаш мерем бародарои ҷон. 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7. Акай Ибрагим нолем, акай бобо 900 доре, акай оҷин зобон 300 доре, акай Анушервон 2700. Рақами 1 11 2 10 3 12 4 2 тузай 5 20 ай 6 10 ай 7 10 ай 4 ба 22 ошу чава акай акай бобоҷон менависем бародаро пафторо менависем. 62 пафтор ай
هفتاد رقم بابا جون 3 4 1 رقم 57 57 شروع هم بنویسم 50 یک هدف کردیم اکای جون یک و 57 یک و 5 رقم 7 رقم 7 برادرای جون یا رقم دیگه بازی خنک نشه برادرها بازی خنک نشه رقم 7 می نویسید بیا که بابا در پرش کنولاد کنم هفته چیه؟ اکای بابا را نگو در پرش نویسیم رقم 7 برادرها کارتر تا دال میگیرم رفتیم 7 اکای بابا جون اکای بابا 1800 داری بر اکای 3 4 اکای اوجی بابا 2700 داری اکای همشروان 1 5 کتی 200 داری اکام برادرها دو تقسیم میبرم میره 1 2 3 4 5 6 7 کدام میزنه که 13 1823 روبل آشو شوه خوندگی 1 21 2 10 3 10 4 20 5 21 6 11 7 21 خب برادر یا ورچه داریم یا ورچه 3 رقمه 1 5 7 900 روبلی می نویسیم خب ورده گرم میکنیم گپی ورده نویس ورده بزرگ نویس ورده رنگی یا جیز آباد برادر چه خیلی شش دو رقم 4 ورم 3 6 باشه 6 2 میمونه 6 برا گرفتم دکم 6 برا گرفتم دکم رقم 7 برا 4 دروا 1 5 برا شدیدارم رقم در برادرها یا ریسکوات میکنه می نویسیم میگیریم کارتن به چندی برای که یوسیدی نحصدی برای تولک رقمی ده مونده تولک رقمی ده که یوسیدی به چندی اکه بابا جان ده منوت اکه بابا جان اگر مقصد این آزی رقمی 4 تا برات گرفتیم 900 روبل دیگه داریم 900 روبل داری اکم رقم تا مینوس کردگیم 900 داری مقصد اگر جیلانی با یک ده باشه اگر جیلانی باشه جیلانی نباشه تایی چی گفتن را میتونیم یا رقم دیگه ما چند دارم اکا جان گفته چندی ور اکای لسیدی 900 در اکای با جان گفته خب ور پرش لگه برادرای جان میره بایر چی یخی دکتر شدی چه ور برادرها پالی پرش لگه میره کدام نزنه چونی مدار باشی جانی شهر سه رقم رو مدنگی برای خودش شادی چه میکنه برادران با کلش کنه اکای بابا رقم 7 برای 4 در دراوردی نورمال اکای حاجی زاباد 6 3 دراوردی 900 اکای میشه و 1 5 برای 200 دو تقسیم میکنه میره برادرها خب کدام میزنه برادرها ور 3 رقم 4500 روبلی
با انگلیسی آششا من ناسا توف کنم نه اوزی بس اکای جان بینچی گابشه با توف کن ما رنگه تکشم نه خوندی رقم 1 22 رقم 2 10 تا 3 11 تا 4 20 تا 5 22 تا 6 20 تا 7 باشه چا 21 تا خب برادرای جون باور داریم با 51 هر دش یک آدم برادرای جون اکنون ستفتا جون وارای کاملا فکر کرد 2300 روبلی 2300 نشون نویس آدمای وارا زنی کاملا نویسه کرد خب من اکنون وارا درقمش دگه برای دو نه اون دفت سه رقم بود این دفت درقمش دا نه 2600 میشه چون تابه 2600 2300 سه اکای بابا جون برادرو 2300 وارا پر میکنیم خب 2600 او 2300 او بپرتویا کی؟ اکای بابا جون برادرو میگن کت ازنه کت گیر واره آواد میکنیم گپ گپی واره 2 4 6 7 2 4 6 7 اون دفت رقم داره ها خب رقم 2 4 6 7 برادرو 2300 خبی پولی کم هم نیست اینه که ویگیشم خوشی بد میشوه بعد هم نگم گو کتا زنه کتا گیر 4 6 7 اکی حبیب ایلیوسوف اکی حبیب ایلیوسوف چند؟ وارش گفتی؟ این واره اکی جان فکرسی هستی ویگیش چند سمای با خب اکی میرزا جان پر شوالی گپ میزنیم اکی جان این یکم جای چشماندی نیست داره خب چندی واره 2300 اکی جان 2300 بگیریم نگیریم رسکی بنویس اکای جون مثلا اونجا وارا موضوع کروم نویسه سه اومده سیانده ها اکان درخون نگه من بیافتیم که دوجش یا 4 6 7 ها نشه اینجا اکاش آفشانه کی؟ دوجش رویسیا اونم برای اوک گیریم شه اکای جون رقم دو میمونه برادرها یا رقم دیگه 2300 خب اکای جون 600 پرت اکای جون کنی درم کنی دتون میگه اما نپروده دالید کسا میشه ریسک دالید کرد شمال بوری رقم 2 برادرها 2300 یک رقم 2 موندگی گپی واره برادرها دوجه چشمه نگفتم اکای خب سوربان جان ابیچ اکای جان 300 روبلی خب باز اکای جان وارش دگی 2300 روبلی یا رقم خوله اکای جان رقم 2 بگیرم واره باز باشی بنویس پالوچات دنگی دا نام پرومایسه دیگه نام پرومایسه حالی اکثر ناشه خب کارتا بنامی معروف میبروی اکای جان کارتا بنامی معروف میبروی رقم را توگوری اکای جان اینجا توگوری اکای جان نویسه گی رقم کارتا بنامی معروف میبروی اکای جان حساب شد تماشا کن ما چند دارم اکا جانم اکای بابا 3000 پرتو 700 روبلش مو 700 اسد کن اکای جان نول بدی 3000 پارت افتی 700 اسد کن موندگی اکای جان اکای کی حبیب جان خب ما دا 6900 پارت اکای جان خب پلی اکای کی بیا اکای حبیب کارترا کشان میگیرم رقم دیره پاپوتی میگیریم به اون کس نویست 10,000 داوه هسته داوه زنش
یا برای فیشم جور دیکنی نه؟ کاشگانی خب چک اکای جون اکای با وجود چک اکای کی بیا سه رقم در ورنگه اندری خونه که اندری ندامده اکای الواسی هم جا اکای جون بنویس اکای جون بسکید بازی خرمش برادرها بازی خرمش ها گپ بازی خب رقمای اکای حبا پس میکنیم ایوای جام پالچت بالون یک کس برای سعی گفت مدالید کرد کو نوشتن شد رقم 2 4 6 7 خوشبند نیسته برادرای جان خوشبند نباشه خب سه رقم وارده 1 5 3 اگه اندری نویس 2 4 6 7 خویام چگیرم بود خب برادران بوشه چطور خیلی من افوریده استای بازی خیلی کشه استای نه کشه میشه که بابا جون بزن یا صورت بیش بدید زن نیستور من سکری شدیم در پرتو ما آمدم گرم میشه بازی ای نرد بینم اپای صفیه خام خوش گرفسیز تو با انگلیسی گمزم اپای صفیه Welcome to Touch Poker. اپای صفیه خوب Sister software. خوشو گمزم بلا گمزم اخیر Welcome to Touch Poker. Sister software. شماده خب برادران 3 نفر دمه کشه خب بازی چطور خیلی خیلی شد داخل نفورید مقصد بازی خیلی نشده باید برادرای جون بازی خیلی نشده گپ بازی های خب 2 تقسیم 1 3 5 1 3 5 خونش اکای بابا جون سه یا برد اومده افسر رو داره که همون شک 5 برد 200 داره خب برادرها کدام میزنه خب 6000 و 6 6000 و 6 رقم یکی اکای شیروان 20 تنگم رقم 3 اکای بابا جون 20 رقم 5 اکای انوشیروان 20 خب هر سهش 20 یا بورگه ایسر میکشمش باز واره بله باز ما 2 تقسیم پاپالان میریم برادرای جون 1 3 5 1 3 5 1 3 5 خب همون رقم‌ها همون آدم‌ها همون شاتا رقم یکی اکای شیروانو 20 بود رقم 3 اکای بابا جون 12 تا رقم 5 اکای شیروان 2 توزای آشا اکای شیروان جون با 22 6000 روبل اکای جون خب 6 3 میریم برادرای جون 6 3 باشه شبکه خب یه سرود خانشوقی برای همیشیروان شدی چند؟ شب شبی زور است
Çıkarı şer şu. Ya şey diyeceğim bunlar bunu urus fon desem şapşal iyi ders. O iyi خیلی رفته. خب 6 3 هستم بنویسیم. دو رقم 1 4 5 رقم 1 4 5 1 4 акай умед یا رقم 5 یا رقم 5 برادرو برادرو بازی خرید شبکه نوشهره و خیلی برید نگفتن و میگاری ایدون تماشا کن رقم 5 گیرم 500 شدی چه تا چطور ای خدا زنه ای شدی چه یک کس نمیه کارتکش را نرد دیگه مکان 5 گی گفته 5 گرفتیم شبکه نوشهره دا اکر نوشهره نکنه ایسته خب اکر نوشهره رقم 5 گرفتیم 500 چطور شدی یا کسی که کارتکش هم خازو کشیده سر کارتکش داریم شدیچه حالا زنای شدیچه ریس خروجی از رستن خب 5 که موجود داریم اگه هم شیروان دام گیر نفس دام گیر اگه جون نفس تراس کی کار بگیرش بارداشت شگو به تقسیم الفابان چکاش اومده سر پولش اومده سر چی بخیر؟ بخیر پولا بی چند خبر؟ از اون سر فرق کی؟ نه این الفابان بخیر پولا دی چند خبر؟ فقط 600 پرت سر خودم پول من نیست البال نشیه شد 600 الفابان نه نشانش نه؟ چک نیست چک شما ده نه حالا تمام اکای بابا جون 1200 رفت برد 1200 اومد اکای اومد 1100 تن چک کنم واتساپ هم خود خبر 1200 اکای اومد یک 600ش میمونه رقم 5 کی در نگرفتم 400ش میمونه 300ش میمونه اکای میرزا دو چند بود؟ دو هفت کتی نو میشه بیام میرزا اسمی طولش اومد سکش خب اومد اکای جون بریم خب اکای بابا 5 که 400 دوره اکای اوجینزا با 6 300 دوره اکای امید 1 4 600 دوره اکای میرزا 2 7 نوره رقم 1 20 تا برابر 2 21 3 11 تا 4 21 تا 5 11 تا 6 20 تا 7 10 تا 4 و 21 اکای کی اکای امید جون آشو چا اکای جون خب بنویسیم برادرو پفتارا پولا براد کدام پفتارا پولا برادرو پفتار اکای امید یک چور خب 3 خولی بابا جون چند بود؟ 5 2 6 7 6 پدرکن متی 6 پدرکن 6 همگیرش 6 همگیرش اکای کی ده؟ اوجین زوادا 3 6 9 نشین 100 رو میمونه ای 800 2 7 پفتارای 2 هفت اکای میرزا نیست هر تا اکای جان کارتر شمال باری تمام شدم بگیرم پدرکن چی بانی اکای اوجین زواد من خطای رای افتگی نیستم اکای جان خب بعد کارتر همه کشم اکای جان چک دفعه افتگی اون همی پرویز چند قرض داشته دارم ایستیگم 500 رو قرض دارم
600 اومد میرزا بودم آه. 2 7 9 بشه میخوام اکای بابا 5 کد 100 دوره اکای و جیزو باشه 3 و 6 ناله اکای اومد 14800 دوره اکای میرزا 2 و 7 میلیون برادرها کدای میزنه که всегда ошу шава 1 10 تا 2 10 تا 3 12 4 11 5 2 توزای 6 10 7 10 6 6 اکای کی و جیزو بود 5 اکای بابا 5 акай бобоҷон ошу чав акайҷон ба 22 سان کدی موزیک гузаштаи буд акайҷон падарка бугу 500 парто мешад бугу барои падарка пай сафияхон хоб бенависем ҳафтор акай бобоҷон ҳафтор акай бобоҷон 5 1 4 کی аншай нойса ки ман пас берем Umid hafta megalim. умед агирифтум рақамоша акай бобоҷон агирифтум рақами 2 3 6 7 акай 5 тоқа гирифтам 3 و 7 мегӯям 3 و 7 салом алейкум вара чансумра кадом вара акайҷон вара бучуд акай урифҷон рақами 2 6 холия бародаро аймозии 300 менависем аймозии 300 додарам рақами 2 6 3 ҳафта акай мезодифага чек пахтум سه وقت اکای میرزا شاید پرده و زنه افغانی من تاشه میرزا آمد اکان بخون 2 7 Akay bu seva. 3 وقت بودم 3 وقت نو برادر 2 وقت همه نرسیم 2 و 6 Duşaşo. گذشت اکان Akay müşevo duşaş. کن شیوان 2 و 6 Çekuş nasıl? پروش دارم که اومد هزارش 200ش میمونم 1500ش میمونم ایره tamam 6000 خطره اجازه میکنم چه؟ بچه همه گیری Bana yok buna. Setam sürekli barbarım. Ama çıkoma. کشم Tamam bırak. اکای بابا 5 کدی اکنیم از اون دوره اکای اومد 6 اکای اومد 4200 دوره اکای میزده 3 و 7 نونه اکای همشه من 2 6 7 از اون دوره Huy bekleyin barbarım. Rakami ya. Da. Rakami d. Bistiya. Rakami se. 12. Rakami 4. Bistiya. Rakami 5. Da. Rakami 6. Sita barbarım. Rakami 7. سیویا اکای میشه 7 اکای میرزا اوشا Akay Mirzo John basiviyak barduşti. Akay John oşu çava. بنویسیم برادر پاستور پاس بنویسیم برادر رو اکای میرزو اوشا براتم اکای میرزو من پس هفته نیم اکای میرزو پاستور اکای میرزو رقم نیست اکام اکای میرزو علی پاستور 1 4
Акай умед пастор. Мерасем бародар пастор пас. Бародаро менасем пастор пас. Бародаро. Акай умед пастор, акай мизо пастор. Акай божон. Акай божон амҷа акай божон. در افرادی Ирсакам. Акай парвиз. اکای پرویزیون نویس اکای دوشش خولیا دوشش اکای پرویزیون دارم Ҳамон кучи додам. Ило мардум. اکای پرویزیون دوشش Се тақсим ки бародаро. Кашим қатем. آه کشتم گرفتم اکای بابا جان 1200 داره اکای امید 600 داره اکای میرزا 1200 داره اکای پرویز 26 کتی نول مکر بعدی خود ندونم Бехтем бародаро рақами 1 21. Рақами 2 10. Рақами 3 11. Рақами 4 20. Рақами 5 20. Рақами 6 10. Рақами 7 2 туз 22. Рақами 7 алинҷо اکای میرزا آش چوا акай мирзо ошра бародар اکای میرزا جان آش چوا برادر рақами 7 менависем бародар пастор пас менависем бародаро акай бобохон бобоҷон пастор акай мирзо пастор алинҷо бин اکای менависем бародаро пастор пас акай умед алиев пастор اکای пастор кавчмарин نولی پرویز مبارکم акай парвиз ҳамҷа акай парвиз пастора пас нависака اکای پرویز جان نویس اکام пастора пас бинависака менависем бародаро акай парвиз пастора صفحه جون دو рақами 2 чанд худроай کی شش من طاقتم رقم 6 برادر اکای рақами 6 хуле бародаро менависем рақами 6 хуле бародаро اکای بابا جان 6 در چه گفتنی داری اکام مقصد بازی زدشکه نشود бале барамҷон اکای بابای ما 6 акай бобоҷон наиш جان صفحه наиш бин чекошам бошад хартара ҳамон буракам بخونم اکای بابا 600 се тақсим мекунем бародаро اکای امید جان نولم اکای میرزا جان 2400 داره اکای پرویز جان نولم ҳуй мекунем акам рақами 1 се даматеринкам ошо рақами 2 11 рақами 3 дута туз рақами 4 21 рақами 5 20 рақами 6 10 рақами 7 12 ошо рақами 1 кия малинҷон се даматеринка муборак ака табрик اکای امید جان آشی جان چوا اکای من се дам ошо менависем бародаро рақамо пастор пас акай мирзо пастор апириде акай парвиз ошо менависем бародаро пастор пас پنج акай бобохон 5 акай умеҷон пастор акай мирзо ошо акай парвиз пас як ошо نره менависем бародаро бобохон расулов ҳамиши охир сатия акай бобохон расулов бобоҷон
رقمی 5 گرفته باشه اکای ما رقمی 6 دو پستم 6 دو خوشم رقم 6 دو است برادر رقم 6 خلیه رقم 6 دو خلیه برادر می نویسیم رقم 6 دو یا فرد رقم 6 دو خلیه برادر رقم 6 دو خلیه همیاری گیرساگی پاس کرد نه رقم 6 دو خلیه برادر می نویسیم 6 دیه تمام اکای بوجون رسول زنده باشی سلامت باشی اکای بوجون اکای صفیه رقم 6 دو خلیه برادر 10 نفر رقم 6 دو خلیه برادر می نویسیم برادر امید عجیب قبرات لایکورا میزنه برادر رقمو چند را که موجود خیلی بوجون چند داره؟ 800 نیم اصلا 800 600 رقم داره؟ رقم دارم 5 گرفته ولی ایش کردم 600 داره خیلی بوجون اکای بابا جان رقم 6 مقصد داری بگیرید رقم 6 دو خلیه برادر می نویسیم رقم 6 دو 9 نفر برادر رقم 6 دو اکای بوجون رقم دیگه یا رقم 6 رقم 6 خلیه رقم 6 سهر نمونیم برادر رقم 6 خلیه برادر می نویسیم نولش کنم میشه او نولش میکنه بهترین میشه رقم 6 خلیه برادر می نویسیم رقم 6 هستای خوشمند رقم 6 شش بیگه اکای نوشیرون چک برو شش اکای نوشیرون بگیر اکای همین شهرها 6 هم بگیرم خیلی چک برو راست دیگه اکرم چک برو ندارم اکای نوشیرون چند برو نو پارتاتون پیشاور کنید نه اون نمیسته یا رقم شش اکای نوشیرون یا رقم دکر رقم 6 چک نپارت اکا بودی رقم نکنیم اکا می نویسیم اکای نوشیرون چک نپارت اکا پول دفعت اکای نوشیرون ممکنه آمد اکرم آمد 300 روبل آمد خاطر را میکشیم برادر یا میخونم برادر اکای بلو نه اکای امید رقم 14200 اکای 3 تقسیم میکنیم برادر اکای 2800 اکای همچنان برقم 6 2 3 4 5 6 2 3 4 5 خوی میکنه برادر رقم 1 20 رقم 2 تا توز رقم 3 10 رقم 4 23 رقم 5 20 رقم 6 10 تا رقم 7 10 تا مالنجو رقم 4 که 23 رقم 4 اکای 3 یا 4 اکای امید جان رقم 4 23 قدیم 4 اکای امید جان تمام ننویسیم پاختور پاس اکای امید جان رقم 4 23 قدیم اکا اوشا چی؟ نشی چی نشد؟ پافتور نشی انا بازی سر شد اما براتان اکای امید علی پاختور اکای میرزو تریده پاختور اکای میرزو اکای بوبوجون پاختور این نوش نه هم بابا جان نه اصلا پاختور نوش اکای بابا جان ما در پول پرداخت یا رقم 6 میموند
رقم 6 خوله برادرها بنویسیم رقم 6 خوله رقم 6 خونه بکنیم برادر رقم 6 هم بگیریم واسکا صفیه خون برا رقم 6 خوله برادرها بنویسیم رقم 6 رقم 6 خوله برادرها بنویسیم رقم 6 اکای اومه جون 6 تا چه خیلی اکا بابا جون رقم 6 خوله برادرها بنویسیم رقم 6 یا رقم 6 خوله تغییر نمیمونه برادر رقم 6 خوله اکای میرزو شما خیلی سلامت باشید رقم 6 خوله برادرها بوزیر فکر نمیکنم رقم 6 خوله هفته خوشمان رقم 6 رقم 6 خوله چه بود رقم 6 رقم 6 خوله برادرها بنویسیم رقم 6 اکا برادر رقم 6 همه گیریم در چی گازو چی بوده شما رقم 6 خوله برادرها بنویسیم رقم 6 رقم 6 اقای انوشیروان نویس اقای انوشیروان رقم 6 کلدوران چک دوران اقای انوشیروان اقای انوشیروان 300 پاسو اقای انوشیروان پارتو سان کاش کارت من 3 تقسیم میکنیم برادر کارت را نبود که سر نایشتن Tamam ben bozum belki ne kadar varsa yaşamba karaca من میخوام برادر اکر باباجان 300 دوره اکر میجان 400 دوره اکر میجان 1200 دوره اکر انوش جان ناله بوی بکنیم برادر رقم 1 10 رقم 2 11 رقم 3 11 رقم 4 21 رقم 5 20 رقم 6 12 رقم 7 20 خب رقمی 20 وارد 20 یا رقمی 4 معلم جون که رقمی 4 اکای اومی جون اکای اومی جون او شما رقمی 4 قدی 21 بلی اکای اومی جون می نویسیم برادر پاستور می نویسیم برادر اکای اومی جون او شما اکای اومی جون می نویسیم برادر پاستور می نویسیم برادر اکای بابا جان 5 پاستور اکای میرزو پاستور اکای بابا جان پاستور اکای میرزو پاستور بنای معلم اکر باباجان 5 پفتار باشه رقمی دشت میمونه اکای امید پاستور رقمی 2 6 میمونه برادر می نویسیم برادر رقم 2 6 خوله برادر می نویسیم رقم 2 6 خیلی 2 6 رقم 2 6 خوله برادر می نویسیم رقم 2 6 خوله برادر می نویسیم رقم 2 6 خیلی رقم 2 6 خوله برادر می نویسیم رقم 2 6 الان بده همون رو
دو شش رقم 2 6 خوله برادرها میرسیم. چرا پاسه چطور شاید دو آقا پاسه ای رقم 2 6 خوله برادرها میرسیم. رقم 2 6 اکای موجود چی تا کنو چو شیدگی نیست ممکنه چی نفهمیده. 20 صفحه خانم کتی صفحه گازالی رقم 2 6 خوله برادرها میرسیم. برادر رقم 2 6 رقم 2 6 خوله برادرها میرسیم. رقم 2 6 گیرش بیو اکای چی خدام قربانه قربان خدای قربان قربان یه بچه کنای دو شش گیر اکای خدای قربان چک کپارت تو اتا کنای تو شما جواب خاطر میکنی خاطر اجازه میکنیم برادرو اکای خدای قربان چک کپارت تو نه چاچ براکم بگیری شش سال اکای خدای قربان چک کپارت اون دلیل شروع است ماکام چک اکای خدای قربان بیاد همون خاطر میکشیم. اومد چی میشه؟ اکای خدای قربان همون سوم تفاوت اکای خاطر کشیم اکا بودی خیلی نکنیم اکای خدای قربان شما اکای خدای قربان چک تفاوت اکا خدای قربان اکای خدای قربان هم چک تفاوت اکا خاطر کشیم. چیکارا میگیرم جون شکر او تیزش میگیرم اکای خدای قربان اکای خدای قربان تمام اکا ناوشو بگیریم شما نه نه همین خاطر bu hangi kartı? Yine ya buradakiler kay mirzo. Ne bu meşhurum şaka. To akay xalam kurma çek şumadan şuradan ne girim akam. Ama çek. بازران Aldım bunu şuradan ne girim akam. Şuradaki mirzoya ne girim. میرزا دارتی مکان Bu şurayı saygo. باشی شرینار باشه ما اکه قدم خوب نگو زکاسا کم شد درگیان دیگه نه Ama çek tapar bakay xalam kurban. آن تن دیگه Hatta baçay ayşurdan alış Murat. خدم نه Ama نه که خدم فرق پولا medalya kadın kupartı sınıfı. Akay kalan kurban olsun da par baka karda akay şemaka buluyor akşamda kren. Akay kalan kurban. Ne uyuyor ne diyor? Kalan kurban akay çek dar. Dur ay sana bir ne vursun ay bir ne baca. Ama sen kayıp zaman onu. اکه بردیم خودش Hasan Kudayı hayatı. Ben bu arada. Şey taksim ekleyin var orada. Hatta ame kaşım ki. Marcum. Ame kaşım bat huy kalan. ne kaşın kayacağım. Boyuna kaşım. تو چکشی و دامای Sen نام bahçe kurayı. Tamam bırakın. چک tapar تو akay jom davat. اکجان قسم خیری مقصد به قسم اکد بیایا کس به دا پیشمونه باید خودش اوجه ما یکم قسم مقصد هیچ کنترلش نیستم چک تا davat sapar to akay jom. Davat sapar رو رقم شنده. پولش ببیا خوینو میجا خب دو شش خوله برادرای جون دو شش می‌نویسیم بازی نکشسته. که اکا فرق ندارد مقصد که کی اکا چی همه اکا چک میپرده اکا یا اکا با فکرم بود
چک تا پارتو اکای جون چک تا واتساپ دا پارتو یگم کامودی نیست اکای جون رقم 26 خوله برادر 26 کیدا گیریم پارتو 26 برادرو رقم برادرو بازی вообще خنک نیست سلام علیکم سلام اکای صبر رقم 26 خوله اکای جون بگیریم شما اکای جون 26 بگی اکای شیروان اکای شیروان به مهر دیگه اکای جون اکای شیروان گرفت اکای شیروان کل پارت اکای جون توی خنک بله اکای خدام 48 میلیون ایجاد کردیم اکای جون بازی را вообще به معنی بد کرد اکای جون دو تقسیم برادرای جون میره کی انوش اکای بوبو نولم رقم 5 کرده اکای امید رقم 1400 داره اکای میرزا رقم 3600 داره اکای شمال 26 خب بریم برادرها 1 11 تا رقم 2 11 تا رقم 3 31 4 10 5 10 6 22 7 11 خب 3 با 31 باشد چه اکای کی بود؟ 3 و 31 اکای میرزا اکای میرزا باشد اکای جون خب آمد ما خمو گاود بزنیم اکای جون چک شما بیو چک شما بیو نه چک شما رجب بر چی؟ انا اکای جون ناو اومد چی؟ انا که رقم گیر مکم شای انا که رقم تا بنویس اکای جون رحمت پریوه پریوه دو که پافتور اکای میرزو رقم چند؟ میرزا رقم 3 3 و 7 و 7 پافتورای 2 و 6 میگم پافتور 1 4 5 ما پاس تمام اکای جون بابا پافتور اکای امید رقمش یک 1 4 رقم 5 برادرو رقم 5 اکای شیروان رقم 5 با که جا بازیگرو صبر 1 5 4 خب این رقم ها نیست اکای جون رقم 2 6 5 5 هم گیریم اکای جون 2 6 5 نه چند خود کشته بود اکای بابا جون رقم 5 اکای جون اینو شرکت تاچ پوکه داخل توفه اکای جون همین رقم اکای خدام یک رقم 2 6 اخته اکای جون تمام رقم 5 اکای بابا جون دا توفه اینو شرکتی تاچ پوکه بله اکای جون بابا چند 5 باز بگیرش رقم چند زن 3 5 اکای اومد رقم 1 4 3000 داره اکای قدم 2 6 2 3 پد اکای نه 5 اکای بابا 5 پد اکای میرزا 3 و 7 1800 رقم 1 2 توزای 2 3 والتای 3 20 4 11 تا 5 3 دهای 6 دهای 7 20 خب 3 ده هم زور بود که 3 والت بلندی کن خدام اکای خدام باشد شما خدام بکا ماشاءالله اولیبه چی با اکای جون اولیبه استم؟ خچه تبریک نکنم تا تبریک بکنی چی اکای جون؟ خب پافتور
3 و 7 اکا تا خود مگه آلی بزن 30 minut بگذاره رقم 1 2 4 5 6 پفتور رو بنویسیم برادرو یک چور امید پفتور اکای امید پفتوری اکای جون رقم 1 4 پفتورای یکم دسته بخی با چند پفته بود؟ 2800 پفتوری بعد 2200 اکا این رقم ها تبا فکرم ما خنده در پلنکه نبوده خوش پلنکه پفتور 2 6 با این رقم ها تا اکا در خیلی پرکنه ها دیم که خواهی 10800 600 همینش که 200 میمونه گب دسته اکای کی رقم 5 رقم 5 یه نفر правильно тамом правильно боша ака ба тоҷикӣ тоғурӣ меша правильно переводиш اما صدق англискати ҳамхели باقاملی паркаи ту дар кор нест ошно хоб акай ҷо ма дахил парка накардам болӣ پلنکه انگرسانی 75 5 هم بگیشم 5 ам бигириш рафтӣ 2 6 5 6 3 7 хоб акай қадам дахил акао касоне очи парка накарда акай ҷо сол 5 падарка акай ки дар бобоҷон дар اکه امید 1 4 2 400 دوره اکه قدم 2 6 5 300 دوره اکه میرزا 3 و 7 1200 دوره رقم 1 20 سیم دمش نامده 2 10 رقم 3 20 رقم 4 20 5 21 تا 6 31 تا 7 33 تا 7 با 33 اوش چه اکای میرزا 31 هم زور بوده نک 33 با وابش دوری باد بود کافون پفتورو برادرو پفتورو رسم پفتورو میدونیم اکای امید 1 4 پفتورای اکای میرزا پفتورای همش پفتورای شطورا برون بالا برون ها واکای قدم یک کچه واکای جو اکه امید 1800 دوره اکه قدم 200 دوره اکه میرزا 2 400 دوره 1 2 3 4 5 6 7 رقم 1 22 تا 2 31 تا 3 20 4 11 5 20 6 20 7 21 2 با 31 اکای قدمای اوش چوکای جون پفتورا رسکی بنویسیم برادر جون کلمه پفتورا رسکی بنویسیمش اول پفتور میره بله پفتور شطرا بود این چی خیلی هفته سر خیلی اکه سالو خب دو تقسیم بریم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکه امید 1200 دوره اکه قدم 300 دوره اکه میرزا 1800 رقم 1 2 توزای 2 10 تا 3 20 تا 4 32 تا 5 22 تا 6 20 7
20 Ака умеҷон оши чанд? 4 ба 22 акай умеҷон да оши ба 32 охи акай умеҷон чанд не чақадар рафтеста охи Рафтеса тамошо куро. ҳафторо Рафтеса тамошо куро. ҳафтор дикас акай қадамшоҳ ҳафтори акай ҷон ҳафтор айма комай хоб 2 5 6 камтар хираш чи ака 2 5 6 акай ман. 2 ҳафтор 5 6. хоб камтар хираш боз я мебинемш акай ҷон соз айку акай ҷон хоб мерем ҳа ҳафтор дай гера кавума бара гуфтеку акай ҷон 2 5 6. ҳафтор карагия шоторам буд Ака умед 1 4 2 400 дори, акай қадам 2 5 6 2 200 дори, акай мирзо 3 7 1200. хоб ду тақсим мебарем рақамо тайхотирет буровари чи акай қадамшоҳ рақами 1 21 та 2 11 та 3 22 та 4 10 та 5 21 та 6 21 та 7 10 та 3 ва 22 акай акай мирзоҷон оши ча акай ҷон бланд кардама пиша маъқула шуд гирифтум хоб мерависем бародаро ҳафтор акай умед ҳафтор акай қадам акай мирзам ҳафтор акай ҷонам ҳафтор акай мирзо Ака умед 1800 дори, акай қадам 1300 дори, акай мирзо 2400 ака. сари паворотай бале акай ҷон рақами 1 20 шашак фоида накард ку рақами 2 20 3 20 4 200 5 20 6 20 7 200 бародарои я варачай биқагӣ я варачай биқагӣ 4 7 22 ба 22 ба 200 вара карагиян Ака мирзо акай умед. акай мирзо қатъи акай умед дай 900 рубли варая хоб варара рески овод мекунем бародарои ҷон гапи варая Сари вара ака. сари паворта пусш мекунем сари вара даем бием Биё акай қадам. 900 рубли вара бародарои ҷон Хоҳишманд алчи набошад, али алчи бирем ака. хоб 1 минут муждат мекунем ҳеҷ ки надромад ҳарашна мекашем бозӣ хирек нашава бародаро пафтор вара дам пафтор бидай рақами 1 Модам медони чанд мепартям? 1400 партам. мепартмем 1300 дори. акай қадами қурбонҷон вара да пафтор ки боша 1400 мепартоӣ рақами 1 холияй 1 3. ду рақам бародаро арсешагир гирифтум арсешакай ҷон 1400 партам. як акаям шервон рақами 3 акай умед вара пир шуд бародаро вара пол абарот пир шуд тамом акай ки пул мепартои рески авзон вара пиршеи Акай қадам, акай амшервон. Эй акана? Ичи ака.
یک قدم جان خب کارتا کشیدن گیم نگیم چخیلی کنیم چه کبی؟ واقعا جون شد دیدیم یا دیگه رخامه بود دو پنج شش اگر نگاه یک کتی پول آمد 1200 آمد 300 داری اگر قدم 2 5 6 مانم اگر امید 4 برادر 3 رد 900 داری اگر میرزا 7 برادر 400 بریم برادرها کارتر هم میکشن چیه خیره شده چی گفت شد برم خب اکای جون بارتا توشی بریده استای و اکای پا میخواه اون ساس تکشن تمام اکای جون ساس شده فیلمه من چانسیم دارم خب یا برگه خون یا برگه خون پس یا برگه میخونه گوش کنی اگر خب دعوان دارم اگر امروز یک برد رومد 300 روبل داری اگر قدم 2 5 6 برد رومدی نوری اگر امید رقم 4 برد بود 300 رومدی 100 روبل داری اگر میرزا 7 برد بود 2400 داری خب 1 2 3 4 5 6 7 برادرای جون وارم چی میگم بود چی دیگه کدامی میزنه 5400 خوش شود خب رقم 1 20 2 22 3 10 4 20 5 3 کرول 6 21 7 20 5 با 3 کرول باشد چه اکای خدمی قربان 5400 اکای جون ای بازی 300 می نویسیم خب 3 و 7 گرفتیم اکای میرزو 4 هستایی 3 را گرفتگی های 4 2 5 6 1 4 2 خب اکای قدم رقم 1 5 6 مون گیریم اکای جون هفتور اکای جون واره بود ترینکت تیجه 2 خب اکای ترینکت تیجه برفته اکای جون نوم تاریش که باید بیو گرفته 1 5 6 گرفتیم اکای جون میریم اگر قدم 1 5 6 4 هزار داری اگر امید
2 و 4 300 روبل داره. اکای میرزا 3 و 7 1800 روبل داره. خب دو تقسیم برادرها میریم. 1 2 3 4 5 6 7. خب برادرها کدوم میزنه تک کشیده 1810 روبل باشه شود. خب رقم 1 20 2 11 3 22 4 10 5 20 6 22 7 20. یا ورچه دیگه برادران، یا بچه دیگه یا ورچه دیگه. رقم 3 خطی رقم 6. 3 و 6 3 اکای میرزا 6 اکای 6 اکای برادرها واره گپی واره میگن کت زن کتگیر واره گر میکنه. 1 2 4 5 7 بوده. 1 2 4 5 7 می نویسید. هفتار همش. خب 1 5 2 4 7 میمونه. رقم 2 4 7 واره برادرها. 1 2 باشه 1 2 رقم 4 5 7 میمونه. رقم 4 5 7 900 روبلی واره. اکای میرزا یاگام رقم کد نمیدونی اکای خب کی بگم اکای امید یاگام رقم کد نمیدونی. هفته اکای میرزا گیر میگم. رقم 4 و 5 برادران دو رقم دیگه. نه یک خب 1 5 گیرم اکای جون. نه چانسی دیگه دارم اکای به چانسم دارم. من نه 300 روبل تاو گرفتم اکای جون. چند دیگه داره؟ 300 دیگه داری اکای جون. 1 5 6 گرفتگی اکای جون. رقم 2 و 4 خوله برادرها. 2 و 4 خوشمند نباشم بکشیم آدمای بدگیده. خب رقم 2 و 4 در بین هستی. خوشمندا بنویسید در این میره میگیریم. برادران رقم 2 و 4 900 روبلی واره. خوشمند نباشد آدم دگی میکشیم کدام خوشمند بنویسید. کارتا بریدگی شوریدگی تپا تیارای 2 و 4 اکای باس. اکای باس تا 2 و 4 گیرش. 2 و 4 وارد اکای باس. واره باشه واره نویس اکای جون. واره دا میگیریم. خب تمام اکای جون میریم. 1 3 5 6 7 1 3 5 6 7 5 6 7 خونش. اکای خدام 6 بار داد 1 5 روبل 200 رو اکای میرزا بار داد 7 روبل. برادران 4000 وی گریشای کدای میزنه او ششوا رقم 1 11 تا رقم 3 12 تا رقم 5 11 تا 6 20 7 20. خب برادران یا ورچه دیگه 20 و 20 رقم 5 رقم 6 خطی رقم 7 2000.
20 ба 20 2000 варая бародаро риски варая гар мекунем. ده هزاری وره برادرها 2000 وره. نه 100 روبل داره اکای میرزا جون 900 روبل داره اکای جون. خب هر شتا کش نباشه خوش من هر شتا میکشه 2000 وره برادرها 2000 وره. خب میگیریمش کارترش میدم میگیریم کدام می نویسه پاپوتی میگیریمش. هر دشتا میکشیم برادرها 6 7 وره کنگی بد. خب رقم 6 22 7 10 تا 6 با 22 آشد چه اکی خدم 4000 اکی جون. های بازی 300 میریم. یک 3 و 7 هستای ولی به 3 ایالاو رقمی 10 اکی باس میگه. خب رقمی اکی قدم قربان جون اکی جون نگاه کن رقمی 1 4 5 6 اکی جون رقمای خودی را بنویس. مقصد بعدی واره اگر بازیگر باشه خدمت میدین اکی جون پافتور نیست از من پارتون پارت اکی باس رقم 1 4 5 6 اکی جون بنویس. 6 برادرها خمسش بکی ویدیو شدیم که اومد 2300 داره. شش برادرها یه رقم دیگه یه رقم 6 برادرها بازی خیلی زیسته. بازی را خیلی نمیکنیم برادرها گپ 6 خولیه 6 اکی انو شیروان. خب کی پلی پرده اکی انوش خطی اکی انوش 600 داشت کنم خوندم یا بعد از خوندم سر از اکی خوندم. خب اکی اکا رجوع عدالت اکا کم همون خیلی اکی باز پل پرده اکی جون بریم گذشت اکی میگم 600 گذشت اکی جون 600 روبل. خب کارتر یک آورش بکریم 2 تقسیم پاپلان بریم برادرای جون. خب اکا روز 6 کتی دادم اکا دادم 1 4 5 700 داره اکای میرزا 3 و 300 داره اکای بود 2 کتی 300 داره ولی وارای نه اکی میجون وارا بچه 1 20 تای. خب این بعد وارای اکی جون 2 20 تای 3 20 تای 4 20 تای 5 22 تای 6 31 تای 7 21 تای. خب 6 با 31 آشد چه اکی انوش جون. دیسکو به معنی میکنم پافتور اکی باز دوش پافتور های پافتور اکی قدم 1 4 5 های
Ака Мирзоҷон мо дар пул мепартоем. سه ها پافتورای اکای پول پارتیا Ака Мирзоҷон мо дар пул мепартоем 300 рубл. اکای میرزا مودا 300 روبل پافت اکای جون نه پارتو 300 تمام اکای جون بازی خرید نشود برادرها گپ گپی بازی خرید نشود ده تقسیم بریم خوبش Ака Анушермо 6 кат якним дора, ака Қадам 1454800 дора, ака Мирзо рақам 37, ака худд медона, ака бос, ака дикати 0. خب بریم اومد چکش خب بازی تمام شد اکای جون ما چک کنیم پارتوی 1 23 2 21 3 20 4 10 5 21 6 20 7 3 карол 7 با 3 карол акай мирзо боше ча акай ҷон пулана партоӣ мешавад Напарто, ака Мирзо дамҷа боши, напарто, ака. пафторо бародаро пафторо реск менависед Ака Мирзоҷон боши дамҷа напарто, ака. пафтор акай қадам пафтор акай мирзо акай бош акай кимон акай ануш акай пафтор хоб ки пуле партия акай бос пул партион акай ҷон хоб картара мекашид то чеки хед омадан акай ҷон чеки акай бос ю акай ҷон ҳуиш мекунад اومد چکش بیم اکای باز شخش میگه اکای جون من چیکار کردم نکنم. فکر کردم. Acá evolução, vamos pular para acá, para a minha. Bayla, خوبش. بیا خیلی. سپر دست. یا جینا وایسون کنه. میدونم. 500 میشه. بچه 300 دارن. دومده 500 داره. اکه امروز 6 کتی 1200 داره اکه قدم. 14500 داره اکه میرزو. رقم 3700 داره اکه بوس. پدرکم. رقم 1 11 2 21 3 21 4 20 5 10 6 بوس کتی اکای چسبید. نه من نچسبید. اگه اشمو چسبید سه بفکرم. پافتور. وارد اکای جون همش پافتورای. 1 5 6 میرزو رقم 3 بود. رقم 4 7 900 واره چسبید بسوز شد. اکه قدم 1 4 5 همشه. اکای قدم 1 4 5 هر سه رقم بود اکای جون وارده. اکای قدم یک کلوشتکی بازیگری سخت بده. بازیگری سخت است که کلوشتی. اکای قدم قربان داد. گاز به کلوش داده شد.
бале зинда бош акайҷон рақами 679 сади варая бародарои ҷон гап-гапи варая 900 рубли вара бародаро менависем. Қадам хидмат туёра закасора пулоша гирифта. Закасои туёра пулора гирифта, пони Мебар пула уже гирифта. 15 нафарем бародаро 15 нафарем ду рақам холияи 900 рубли вара. Ба даст камера нахонам. Кашиш. Акай Қарамҷон ду рақамша пӯша вегириш боӣ шава акайҷон чӣ гуфтӣ? Ҳала фарқ надор акайҷон каш бимя кашмушу. Ҳаме гирифтанда бигирмаган. 6 ҳафта папути кадоми навис мегиремш. Карта алдараш канал мегирам. 6 ҳафт бародаро. Бар рӯзи каш тамом акайҷон бихонаш додарам. Шодичам. Хилос зам шиндам шав. Акай бос дил барада ноли акай мизо сед барада мисад дора акай қадам 1-4-5 ядро варди 1200 дори. бародаро 4000 вегиришай кадоми мезанад ошу шава то як алдараша. Мефани ёкай боло. Ду тақсим 1 2 3 4 5 1 2 3 4 5 4 5 рақами 1 21 та 2 21 та 3 20 4 22 5 20 4 ба 22 ошу ча акай қадам 4000 акайҷон. ҳо акайҷон хоб берависем ай бозӣ 3 сам 4000 бошава 37 аст. бале хоб рақами 1 2 ҳастаи 4 5 6 як дигаша бига акайҷон. 1 2 4 5 6 бародаро 5 6 ду рақами дига ду рақам бародаро 5 6 бозира хидак намекунем бародаро 5 6 акай анушервон. хоб акай умеҷон ровна 10 секунд дер кад акайҷон 6 7 7 гирифтаган акайҷон. акай мирзо рақам 300 дори акай қадам рақами 1 4 300 дори акай анушервон 5 6 600 дори. бародаро кадоми мезанам ошу шава. хоб 1 22 2 30 3 30 4 11 5 21 6 21 7 11 бародаро як варачаи дига 2 қати 3 30 ба 30 900 рубли менависем. 6 бара гирифтӣ мара гирифтӣ. хоб акайҷон дер кади хидкамтар баъди вара акайҷон навис барвақтар мегирем. хоб 2 3 30 ба 30 менависем бародаро 900 рубли як чорам гир як чора гирифтам. рақами 5 6 7 як чорам гир. хоб бародаро
خواهش می‌کنم تو دوباره بازیگرای سخت نیست. کارت را درش کنم میگیرم. رقم 5 6 7 900 روبلی. ایما چنده؟ والله خیلی روز بعدی بازی کار رقم داد. تمام اکای جون. یک دونه گیرش یا رقم چه سوکم دوستان. نکن. خب دو تقسیم برو دو سه خوری نمیکشم دو سه رقم 2 20 نه 10 رقم 2 10 21 3 و 21 و 4800 اوکی کدوم چیش ده؟ حاوی رایکو هستن میکنم پرویز کدوم پرویز کدوم پرویزه ها چهارش ده؟ اوکی جون پرویز 01 اوکی جون خب بلا کامپیوتر نیست اوکی جون ببینیم اوکی جون ممکنه اون کسی خیلی بازیگرای کروپا برای چی کلوش میدیم که چور نکنه اوکی جون خیلی میشه کم کم چور نمیکنن آزی کپیت ترینکا 01 اکای کی اکای قدم رقم 1 2 3 نسه اکای جون کلام رقم گیرم در کناری ما چور نی اکای جون میبینیمش اکای جون فقط ساعت نمیتونمش چور خب اکای پرویز جون باشه اکای جون اگر وقتی کلوچ دادگیم ده پرویزه هر شب کلوچ دادگیم هیچکی چور کار نمیتونه اکای جون آدمای کلوچ اکای جون هیچکی چور نکردن نمیتونه کیرا باید کریا صبر زبر کیو کنیم اونم صبر صبر کیا همین وازی اکای جون همین صبر کیا کنیم لولو بیشتر صبر فلان بروز باز کن tak جزا بلا کلا کلا گرچه اینا بیاری جا یا نویست ایجا صبر کلوچ اکای صبر اکای جون تو را چون کسی اکای جون سبب داشتی باشه کلوچ صبر گیر من اشرفم کیا کیه صبر کنی کلوچ گیر نه صبر نمی‌نویسم نه نه اونجا بولد نویسته بود رقم نرسیدم یکیش 6 5 هم بنویست رقم 5 6 این هجوره صبر اکای خوشه پگاه هوی میکنی کلوچ گیر صبر خب رقم 5 6 برادرها دو رقم خوله می نویسیم چند پول دارم صدای برات سلامتی باشد تمام اکای جونم تمام و همه را کدوم یک چور کیسا نه صبر چونی کن نو گیرش کلوچ کیا بافتیم رقم 5 6 برادرها رفتیم پول دارم کم شد باشه
خب اکای قدم میگم و چانسون دارون نه رقمو تامینش کردن 3400 رقمات همینوز کردیم اکای جون 3400 یا برآمد کرد اکای میرزا رقم 3 و 1,500 داره اکای قدم رقم 1,400 داره اکای همشیرمان رقم 569 برادر رو کدای میزنه کک فسیکده 1810 روبل و ششوا رقم 1 21 2 20 3 22 4 10 5 11 6 20 7 20 3 با 22 شد چه اکای میرزا شد چه اکای جون بنویسیم برادر پفتور پفتور اکای قدم 1 2 4 اکای میرزا 3 و 7 رقم 5 6 مون بو برادر رقم 5 6 بنویسیم در رقم دیگه رقم 5 6 در رقم مونده برادر 5 6 ای خوش آمدی اکای اندری هستی همینجا اکای جون برای سریوز میدانت افتی اکا علیکم سلام اکای جون سلام علیکم تمام اکای جون خب برادرو کارتا را میکشم خب تو اکای اندری بود اپل پارتی اکای جون چلو 20 خب اما چک شد خب نگی میپرتم اکای میرزا رقم 2 21 تا رقم 3 22 تا رقم 4 22 تا 5 20 6 21 در آخر رقم 7 20 خب 1 به 30 او شد چه اکای قدم چسبیدیم این فیخ ما چسبیدیم کنیم میفهم چسبیسته پفتور اکای قدم 1 2 4 پفتور پفتور اکای میرزا 3 و 7 اکای چسبیده سای اکای جون همین مسئله بود هوا کتی اکای چی خیلی اخی وایفای کم ترک پدودی داره اکای اندریب جوشی اکای جون پفتوری چیزی اکای جون بنویس پفتور اکای اندریب جون نه دیگه باید بید چک شما نوشم هفتگه خب بریم برادرو چک اکای اندریب اومده بوده من بروزی میکنم تمام اکای اندریب جون یکم دو تقام نباشه اکای جون خب میخونیم اکای جون میخونیم هر دفعه خوندیم که اکای جون اکای میرزا 200 داره اکای قدم 3 و 400 داره اکای اندری 300 روبل داره بریم برادرو کدوم میزنه اوش شوا باز حالیش کدیستم
Tamam akay jon. Yak 10 ta. 2 21 ta. 3 12 ta. 4 30 ta. 5 11 6 30 7 20. خب 4 با 30 باشه چاکای جون قدم با اکای قدم پر دیسه کاسا جمع میکنی چی اکای جون هفتورو می نایسیم برو هفتور اکای قدم همه پافتورای برادران بریم خونش فکر دارم سیکات خراب نکن یک روش شروع دیم که اکای جون اکای میزنو یک نیم هزار داره اکای قدم 4300 داره اکای اندره 1200 رقم 1 21 رقم 2 12 رقم 3 30 رقم 4 11 5 10 دوباره نمیشه دیگه 6 21 7 11 خب 3 با 30 اکای میرزا اوشو چم اکای جون پافتور اکای قدم پافتور اکای امنه پافتور شکر ابرور تا بازیگرای سخت قاعده سخت است دو تقسیم برادرها بریم اکای اندره 600 داره اکای قدم 3400 داره اکای میرزا 2700 خب 1 11 2 20 3 10 4 20 5 21 6 32 7 20 خب 6 با 32 اوشو چه اکای اندره بابای اندره آشاوت پافتورو می نویسیم پافتور اکای قدم شو پافتوری اکای جون پافتوره اکای اندره 1800 اکای قدم 2500 اکای میرزا 200 دو تقسیم بریم 1 2 3 4 5 6 7 خب بریم برادرها کدام میزنه کاکوسیک در 1815 نخستگیم خب 1 10 تا 2 21 تا 3 20 تا 4 33 تا 5 31 تا 6 21 تا 7 10 تا خب 4 با 33 اکای قدم شو برادر پافتورو لایه پافتری مقصد مکرسه سرعی منه اکای قدم پافتورای خب ایداف سه تقسیم برمش یکی برا بشه یکی باره بشم توزن سکر بگی بیگاه
خب خوش خاموش رقم 1 20 2 12 3 21 4 11 5 21 6 20 7 20 Ro va. Se taga bir nakol dest pas. Rakam 35. 21 ба 21 900 рубли вара бародаро менависем. 21 ба 21 бародаро менависем. برادرها خوشمندی وارو منویسیم چرا نه чанта холӣ хоб ди рақам вараштага олӣ менависем 6 акай Андрей мега 1 2 4 7 900 вара бародаро 1 2 4 7 1 2 4 акай қадам рақами 7 я рақами 7 я рақами 7 бародаро 7 акай Андрей کندرمو 600 میفرد акай Андрей 600 мепартои хад бозира тамошо ки чӣ гап меша ба мери мепарти акайҷон 5 6 7 бале акайҷон айкада хоб картая боги аз ҳамин шурем бо варашава тамом акайҷон аввал бозира тамошо коли чӣ гап меша баъди результат баъд мепарти акайҷон яке дигириш мекунӣ хоб ҳисоб китобаш мекунем баъд хоб бародаро як бор дига алараш мекунам бо се тақсим мебарам ки бо вара шава анаҳа 1 2 3 4 5 6 7 хону шуди чад акай Андрей 5 برای داده چش هفت کتی نولین اکای خدم رقم 1 2 4 برای روحالی 700 داره اکای میتو رقم 3 برای روی دکنیم داره бародаро кадои мезана 5400 ош шава рақами 1 20 хоб рақами 2 2 тузай рақами 3 20 рақами 4 21 рақами 5 20 6 20 эндаканеста 7 21 варавашт д ба 22 акай қадам бош ча акай ҷон 5400 че خیلیشه خیلی خیلی هم خیلی شد خب 3 و 7 هستای من نویسیم برادرو من نویسیم ای بازی نو رقمونه نره 2 4 6 акай Андрей 7 6 5 5 6 خب акай қадамҷон خب ба ҳамин табрикӣ дай рақам монди акайҷон рақами 1 5 холия бигирем акайҷон 1 5 ду рақам холия 1 5 акам 1 5 акай қадам ки шанс мепартиёд хонуш акай Андрей 2 4 6 адора 500 داری اکه قدم 1 5 5 500 داری اکه میزو 3 و 900 داری зури бад хоб мерем бародаро кадоми мезана ошу шава 1 21 та 2 22 та 3 21 та 4 10 5 10 6 20 7 20 ба 22 ошу чава акай Андрей
пафторо менависем бародаро резки пафтор мекунем. пафтор акай Мирзо. акай қадам акай Андрей пафторо менависем бародаро. یا رقم اکای قدم دا خالی کنه برادرو یا رقم اکای قدم خالی کنه که اکای قدم سه رقم میزده اکای کی؟ اکای اندره جان همینجا 500 کیلو شکم حالا اکای قدم کتی خود دهده لبازوی کنن اکای بازو کنن گروه آجا موزیگاری سخت داریم برای خدکا 500 نه همه اکای میرزا رش دادم آجا اکای کتی خود 500 خب اکای اندره یکم رقم پس بکنیم بتش اکای که قدم دا سه رقم بازی بکنیم افتسته در رقم دا کتی کیف نمیکده اکای ما 500 باشه 500 فرق نداره کوی جون بنویسید در جلانی تا باشه ایش اکه اندره ایدانگره گو میگن اونجا را سخت موزینگرای بیزید دورم انگره را موزینگرای ما چند سوی دارم براد اکه جایی ما باشی اگر یه صدی دیگه داری اکه من کی؟ 4-6 اکه اندره میگه رقم ته بازی کنم خب کدام رقم تیم 4-6 داره خودش گیری 4-6 اگه گرفته باشه چندش من رقم چندش پس میشه در عبود دیگه رقم ایده را بگیریم و دکای کی؟ قدم کی قدم رقم 1-5 حال نقصد داره اکه میرزا آزی رقم ها کمی دوست گیر نکنم بود بایی شده یک 5 6 ایشان خوش شد 1-5 داره یک 2 5 اکای قدم گیره بود نه 300 اکای جو 500 ولی هم کس دافرو نو دایی اکای جو خب آزی ایما کما 1 2 5 اکه اندره 4-6 مقصد داره اکه قدم 1-5 4-6 داره اکه میرزا رقم 3-7 300 داره رقم 1 3 کرم 2 22 3 10 14 5 12 6 21 7 21 خب یک با 3 کرول اکای کی؟ خدام خدم هر خونه زدم کی وضعیتش بزید اوشا سلام اکای خیلی خیلی کلوچی علیکم سلام اکای جو خوش اومدی با پافتورو برسه اکای قدم پافتور اکه الفاوی دیش اومده اکه نحصد ندارم برد خطا نکردی نه اکه نحصد داشتی اکای جو در رقمی روز کنی 309 خیلی 1500 تونده و علیکم سلام اکه مونیست پافتوری هم بین 1,500 داشتی اکم 3-7 گرفتی 900 مون با دلچی 3-7 گرفتی اکه 300 همه اون یا بر کانکولیاتر در پچه مون اکه ما کانکولیاتر گذاشتم اکه نام با کتاب گینس برومم
که سیاه کد ما اکای چانس نه 300 روبلی خب اکای میرزا چا کنم پافتار کنم یا رقمت گیرم یا اون تا نگیرم چیکارید کنم اکای جون بنویسی اسکی اکای اندره چانس برو 2700 داری اکای جون رقمات رو مینوس نکنگیم 2700 نه ها رقمشون آمانیش کنم مینوس نکنم ایش اولش مینوس کنم اکای میرزا ختاش داریم پافتاری اکای جون 1 2 4 5 6 چانسم پارتا پول نه پارتا کم تو خود پول داری داری اکای جون ولی پول هستای خب اکای اندره رقم 1 2 5 کتی اکای قدم بوزی که سای خب رقم 4 6 گرفتگی بود رقم 3 7 300 روبل چانس میزنه 1800 اکای الفاوی پافتار میگم پافتور میگم پافتور 3 و 7 پافتور بوده اکای کی اکای میرزو 300 روبل مودا میپاشه اکای جون خب برادرها دو تقسیم میکنه میره 1 2 3 4 5 6 7 6 7 1 2 3 4 خب که اندره 200 داری اکای خدم 500 داری اکای میرزا خای خدم باید کم رقم 1 2 توزای رقم 2 10 3 22 4 20 5 20 6 20 7 11 یا وارچای دیگه جمعش یک سه وارد da bom da کی چی کی گفتم dikasta kash اول جا کای وارا بوزا کای اندره جیلان دیوای نمیگم رکم 2 4 6 بچه میگیم کای اندره میگم رقمی 5 7 کی را بگو با پافتار آمش پافتار آمش کی قدم پافتار آمش خیفته 5 اکای اندره 5 هفته بگی 5 هفته اکه قدم میگه بگی 5 خب بریم یک شوار آدم ده 5 هفته شده اکه اندره مودا اکه بوده 600 دیگه پافتار اکم و 5 سه بار آدم چانس میپاته کی اوکی 600 تمام اکای جون بعدی وارا بله خب دو تقسیم برمش 1 2 3 4 5 6 7 نخونم چی خب چیکار اکه اندره 2 4 6 بار دروازه اکه جون خخت میدونه اکه قدم رقم اکه بار عدد 5 هفته دروازه 700 داره اکه میرزا رقم 3 بار عدد نوله خب 5 400 ویگریش های برادر رقم 1 10 تا 2 10 تا 3 11 تا رقم 4 20 5 11 6 11
7 12 ها نه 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 20 4 با 20 اکای اندری اوشچا اکای جو خب 10 11 12 4 با 20 کان رد آکان سنت اکای اندری پول بود اکور سر 5400 600 میسکین 4800 میمون اکای جو سه وقت پاس کرده 3 وقت پس 300 دیگه پارت آکای ما کی باید پارت پاس کرده من پس 300 همین شرکت تشکیل پارکم اون رقم پدر کنم اون 300 روبل تا پدر کن نه پارتو اون 300 روبل که مقصد قرض خب اکای کدام یک دو سه مگا اکای اندری چند میگه 70 چنده 74 6 خب اکای جو اکای خانه دو یک دو سه گرم داخل رقم 4 5 6 چقدر اکای جو رقم 7 میمونم 4 6 7 4 6 7 کی باشه رقم 5 میمونم 5 بالارو 5 یا رقم 5 اکای شیروان اکای شیروان پول پارتومودا 4 6 7 کدام یک دسته 4 6 7 اندری 5 کی اکای جو پول پارتو اکای جو بازی خدمت شما بالارو گپ کافی بازی کن دره 4 6 7 3 900 داره که خدام یک دسته 2 800 داره که انوش اقل 5 داره خب میریم باردار رقم 1 21 2 11 3 20 4 21 5 20 6 20 7 20 خب یا ورچه دیگه یک 4 یک 4 یا ورچه دیگه برادرو واره گرم کنیم 21 با 21 رقم 1 4 خواهش مندم این ایسه برادرای من 6 7 اکای اندری من دکم آمدتون باشه گم نیستم 6 7 2 3 7 2 3 7 رقم 2 3 5 موندگی اکای جو 6 7 اکای اندری گیری 5 گیری به اکای قدم 6 7 که رقم 5 برادر نفر می نویسیم کارتر کشجم میریم پاپوتی میگیریمش با داره پاپوتی میگیریم رقم 5 خولیه پنج اکای قدم اکا وارا بله اکای مولیس وارا 5 اکای قدم بگید خب برادر وارا پر شد ویگی شاو خوشی بد شد دو تقسیم میریم رقم دره رقم 4 دوار عدم 6 7 درار 200 اکای قدم رقم 1 دوار عدم 2 3 5 درار 100 روبل داره برادر 5 400 قدم میزنه اوش شوا رقم 1 11 تا 2 11 تا 3 20 4 11 5 21 6
12 7 30 7 ба 30 оши чава акаи Андрей 5400 ош бурсин. Акаи Андрей ҷон оши чава акаи ҷон. Хоб менависем ай бозӣ 300 не чанд сум дорад? 100 рубл дори акаи ҷон? 100 рубл дори бача. Мо нол нагуфтам акахта ку 4-6 ака Андрей. Ака нол нагуфтам ака. рақами 1 2 3 5 бародаро 1 2 3 5 یک دو سه پنج دو سه پدر تگی که خدا اکا یا رقم پدر کم پدرکا یا رقم میتیم در کای جون چی ولی یا رقم میتیم در که دو رقم در همه اکای بدم جه 300 دوش کو دوشتا من رقم 1 2 5 گل نیست پارتو یا رقم بگیریم یا رقم بگیریم یا رقم یا پدرکا بگیریم یک دیرگیرش یا رقم 5 اونا رقم 5 خوله برادرو. او پارتو اکا الفاید پارتو 300 او 300 اکا رقم 5 خوله برادرو. رقم 5 می نویسیم برادرو. رقم 5 خوله برادرو. می نویسیم رقم 5 رقم 5 خوله برادرو. می نویسیم رقم 5 اصلا خوش می رقم 5 می نویسیم برادرو. رقم 5 خوله برادرو. می نویسیم رقم 5 رقم 5 خوله رقم 5 خوله برادرو. می نویسیم رقم 5 12 نفریم. رقم 5 خوله می نویسیم برادرو. رقم 5 خوله اصلا خوشونه رقم 5 رقم 5 خوله برادرو. دستان پارتو یا رقمش پدرکا نالش میکنه رقم 5 خوله رقم 5 خوشمان نیست برادرو. رقم 5 اومد بود 300 روبل 300 روبل دیگه کم ما الفاید بود کن اینجا الفاید نویس میشم الفاید رقم گیر نویسه کن کی؟ انگلیسی نسیده گیرفتم در کم اکا کی رقم 5 خوله برادرو. که قدم جان 5 میگه 5 میگه 5 گیر آز دیگه 300 میپرتم گم نیست 5 هم بگی 300 گذشت حبیب الله اکا کی الفا بیدوم اگر کم اکا 5 جان آز اکا جان یامینو جداد که کم آز میگیرم رقم 5 همه گیر سکن اکا 300 روبل دیگه پرتا که رقم 5 همه گیر برادرو. رقم 5 خوله برادرو. نه
Akay panşe na parto pulta akay daxıda girifta. Akay panşe. Akay kalan. Akay parto ftumi. Hama da giriftagen barodaro بود یگان رقم دیگه زیادی دیده سه خلی. یه تمام بود دیگه رقم. رقم 5 akay panşe. پروشوناس چی کوشوناس؟ چی کوشوناسه؟ پرژیما راکنش. مقصدشون بازی خیلی نشونه. Akay panşe جان خود پول پرتا کم. و پرابلم همه سر گرفتگی من. Tamam. Çek çikolata tamam tu dedi. O da ne şey? Çekem. پنج روز باید پرتا. قدم پرتا. قدم پرتا. مگه 5 اگه. بیا هوا در. Tره یک نمو. Tamam. Akay Andrei 4 6 7 6 6 صدور akay قدم 1 2 5 نولم akay alfavi رقم 1 2 5 نولم akay alfavi رقم 3 نولم آخران دست قبل سرکای که سرکای کم اکای پنچنجان کم طرف اکای قدم آخران دست کم میره اکای قدم میره جیبون Kaç kadar alıyorsun? کش اکای پنچنجان بعد میگیرم اکای الفابی خوشم Uy mekan barabaro. Raqam 1 20. Raqam 2 20. Raqam 3 12. Raqam 4 21. Raqam 5 10. Raqam 6 20. رقم 7 10 11 خب رقم 4 با 27 کیه رقم 4 با 27 جون رقم 4 با 27 اکای اندری جان او شواکه اندری جون رقم 1 رقم 4 با 27 خیلی اکای الفا فرق نداره یا بار بازی میکنی تا آخیر بازی میکنی هر روز بازی میکنی بینیسیم پاس مینیسیم برادرو خواهر میگیره برادر قبل سکه قدم جان مینیسیم پاس برادرو پاس مینیسیم سیصد اکی من اگه پاشه اکایی کی پاستور اکایی الفایت چی پاستور پنج اکه 5 اکه اندری 4 اکه پاشه 5 مینیسیم پاستور پاس رقمشو چی شده؟ دو چهار پنج هفت رقم 1 3 6 میمونم 1 3 6 3 رقم دیگه رقم 1 3 6 خوله برادر رقم 1 3 6 رقم 1 3 6 خوله برادر می نویسیم رقم 1 3 6 پاستور اکای کی بخشیم اکای 6 کتی بازی دارم اکرم 1 3 6 خوله بسیو 4 6 7 تا 6 شما کتی 5 4 6 7 یک دو سه خولیه یک دو سه رقم 1 2 3 خوله برادر می نویسیم رقم 1 2 3 اصلا خوشون رقم 1 2 3 رقم 6 چی نوشته ای؟
یکم شش نه اکا شش اکا بوزی رو چه مدت میگیرم هم خنکم شش مدت بوزی رو کم خدمت میگیرم شش رقم نه یک دو سه خوله برادر رقم شش گیرسگم رقم یک دو سه خوله برادر رقم یک دو سه رقم شش گیرسگم برادر رقم شش خوله گیرسگم برادر قصه خوشمند رقم یک دو سه رقم یک دو سه خوله برادر رقم شش گیرسگم برادرم من هستم اگر بس میزان آفرین برادرم رقم یک دو شش خوله زرامت نمیاد میمایدم خیلی نم نیست بخیر میشه به من کارتکش مکان چی گفته؟ ای ششتم اکو خبر آقام دار کنم نه جوش بچشه آخه شش ما یکم گفتم مکان اکا یکم گفتی دیون گفتی سینم گفتی که اگر کفتار کرده باشه اون شش کفتار مثل اکم با فکر مکان خودت بازیگر نیستی اکم من خیلی سکم و اگر بازیگر میبیده خودت میفهمدی که اما بودم پفتار کردگه درچه رقمای دیگر هم بنویسه شعرهای نره رقم میکنیم یکی دیست هم میگیریم درش میریم برادران شدی چشیش در سر وظیفهش و نیسته کو؟ نه ای آیفون های کی گرفتگی اکا؟ برنامه اکا اندره گرفتگی اکا اندره و دلش پفتار رفته است او اکا همین تا سهر اگر بگی پفتار گفتار میگیره یک دو سه خوله اکی نبین رقم یک دو سه بگیرو خوله شش اکا اندره سه هم نیستم اکای جدول که جدول شش نداره گیر منو اکا اندره رقم سه را گیری اکا اندره خود سه را گیری جدول برادران من نشونه شتنه آه بی خوله اکای کی؟ اکای الفاوی مورا پول پاتو رقم یک دو یک دو خوله اکی الفایی خب که اندره من تو را گاب ندارم اکا همه کدام به حرمت میکنه اکا بوزنگه شخصه تو سارا ما فرموشی نه اکا پول پاتو رقم یک دو خوله اکا هم شروع یک دو پول چی برو مورد اکای الفاوی اکا الفاوی پول پاتو اکای تدریق سه را گرفتگان اکا اکا الفاوی مورد پول پاتو میریم سه رقم اکی نون خونه برو کی؟ اکا کی؟ الفایی نه ها نو
سه رقم خیلی سر بود یعنی. نه یک درکه هم شروان گرفت 3 رکه الفاویت گرفت 300 باید پارتر. اکه الفای 300 رو کار اکه بودی سر تیم اکه بودی خونه تیم اکه الفای. الفای اکه الفای توی اکم. گفتم چپانه رفتن شروع کرد جدول چک کنه. اکه الفای 3 شب پس میکنه برادرها خوشمال 3 بوشا می نفسیم. بیا برادرها 3 را درگام کسگیره که بازی گره نخمه شد. بازی اکم بیا پس کش بگوش. رقم 3 خوده. حال به 3 را. الفای میگم میپرتم اکه جان. خیلی جوان کشتن بیرون. ای آدم های نام اکه. الفای نام. یا بود بود. اومد چه کرد؟ نه اکه الفای هم وقتا نگاه رو اکه الفای. ای بیا رقم 3 را می نویسیم برادرها. رقم 3 خوله برگرو می نویسیم رقم 3. خوب آمدم. 300 300 بود. مشکل نه برادرها اهمیت نمیکنیم علامت که خوبی کرد چکل نویستن یک کمه خیزی کارتا میکشی چون چکل بشه سیاه کم برادرها کدام میزنه هم گپ چپ بشینه 13 رو با ریزش اکا افیر تپش ککم کدام میزنه برادرها هم رقم همو ویگریش میره خوش کم خونه بیا هشتصد کی باشه هفت نیم تمشه اکه اندره هفت نیم از آن داره اکه انوش یک ده نولم اکه الفاوی رقم 3 نولم اکه 5 کتی رقم 1 11 ده 20 3 11 4 21 5 20 6 11 12 7 20 اکای آشه شاکه اندره اندره رقم 4 21 اوشو اکه اندره بازی نو می نویسیم رقم را نیم ساعت بازی کشید یا بوزی یا بودی با چه دیگه که پس بکنم تشکر خب می نویسیم برادر رو بازی نو رقم را من تلفن مرتم 5 پفتور اکای 5 شیر Сколько? 300 рублей, акай жону. به حق را دارم همین است. اینا پاش کیرش خورده دایجا جالب دورا. نمیشه. شده
خواهی کرگیم چیه گفته آمده آه خب هست اکای جون رقم یک ده اکای اندره یک جا شد نهایست اکای هفتم بنویسیم برادران رقم یک ده سه چهار شش هفت اکای اندره هستی هم جو پفتوری اکای جون چهار اکای آفرین که آفرین جون اون پول تا پارتو رقم یک ده سه شش هفت اوزکن هفتور چهار شش هفت نه اکای کی رقم چهار هفتور کرده اکای جون رقم یک ده سه اکای رقم یک ده سه نویس اکای جون رقم یک ده سه استاگی بچه اکن رفتیم تدورم مقصد روز بیگش کدن آمیل شما بروری تمام نکنشتی نه اصلا بگیرشه نه اصلا این نولا یا پنج 500 پارتو نولشن آه برادر آخرون دسته می نویسیم رقم ها را میگیریم رقم یک ده سه آخرون دسته؟ بله آخرش نه به آخرون دسته کشیم برام بوزینگرم نامون آمده خواهشمندا برادران رقم یک ده سه خولی می نویسیم آخرون دسته برادرای جو خب کدام میزنه 10,000 ویگل شای 10,100 ویگل شای آخرون دسته می نویسیم سه رقم اکای جون رقمی دیسکو اکای جون محکم کردیم 4 5 6 7 مقصد همین رقم پر ایوجی اکای جون رقمی خولی را می نویسیم رقم یک ده سه خولی 4 7 الفابet اکای جون رقم یک ده سه خولی ده اکای الفابet جون رقم یک ده سه خولی رقم 4 6 7 پفتار کرده اکای جون بنویسین رقم یک ده سه کدامش هم میگیری بنویس اکای جون آخرون دسته خب ویگریش 10,000 سر برادرو یک سه شش مدبته خب یک سه شش خدا بته 4 7 اکای الفابet پول پارتو 4 7 بته 4 7 اکای الفابet گرفتم خب چک پارتو اکای جون 600 روبل پارتو اکای جون میریم یا رقم سه برادرها یا رقم سه یا رقم دو یا رقم دو دو مدگیر خب دو اکای انوش دا اکای 4 تا قمده اکای جون 4 7 خب 4 تا که خدا پل پارتو اکای جون رقم 7 اونا اکای جون گنده بازی را زرشکه دوری هم سر پارتو اکای جون 4 گرفتیم اکای اندره در گرفت اکای انوش مزارا می‌نویس هفت اکای اندره هفت اکای دیگه خب رقم 4 اکای که پول پارتومورا اکای الفابet دو اکای الفابet جون پول پارتومورا اکای جون بوجی زدش کنه شما از اکای پنشه نوه چود اکای اندره چند شد از اکای؟ 1 3 6 7 1 3
سه شش هفت بگیری شکلش چند میشه؟ 7.5. یک دوشده چند بگیر باید 1200 رقم 4 یه نفر می نویسیم برادرو. بریم رقم 4. اکای محمدی. خب برای رقم 4 پول پارتو اکای جان. اکای 4 7 ما. خب اکای جان خود دام گیر اکای جان. اکای محمدی پول پارتو. نه پارتو اکای جان نه پارتو پول مون. پگا بو اکای جان بوجرا دوام میتیم. اکای محمدی آسیا میجا اکای جان پول پارتو. سلام میکشیم. اوما؟ اکی. انوشا. انوشا ما 300 اکای محمدی بیوش یک سپار اکای محمدی این فهمیدش میده. خب چک اکای محمدی بیا برادرم میریم کارتر هم میکشیم. خب یا آدرش کلام میگیرم 600 اومد که باید اصلی بودم خیلی نمایی بیا 4 300 سرکش نیست نه مکش ما برای کمیتو اکاولی ندیدش ما پیلش کنم برادرم بریم 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 خب کدامی میزنه برادرها آخیران دست اعلام کردگیم 10100 روبل ویگریشای خون شدی چه؟ اکا اندره 1 3 6 7 8100 داره اکا 5 6 5 نولم اکا انوش 2 نولم اکا محمدی 4 300 داره رقم 1 31 2 33 3 21 4 20 5 10 6 21 7 10 خب یکم 31 زور بوده نکیم 2 با 33 اوشو چه اکای انوشای 2100 برادرها همه کسا زنده و سربلند باشه که پول داره خون اکا اندره 8100 داره اکا انوش 2100 داره اکا محمدی 9300 روبل کاملا نپردیم خب کدام این پول داره واتساپ دا مراجعت کنه برادرها خب پولای همه را میپرتیم همه کسا زنده و سربلند باشه منیجر پلاتو نامه پرتر خب پگه بگه برادر روزانه افیر میشوه خب در کانال 4000 مقصد همه را سلکه میپرتیم چی اکا یک بار نه بیا خیلی گپ شبم توره زنده و شکای جان